حقኛ ብርሃን ኢየሱስ حقኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዘወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንና ቅድስቲ ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኒኤል ኣምላኽና ዘወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ሓጢኣትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና። በስመ አብ ወመንፈስ ቅዱስ መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ንኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድሓን my Elizabeth please thank you sorry መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ንኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድሓን ዓለም ዘወለድክልና መጺኡ ኸዓ ንነፍስና ስለ ዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታና ንጉስና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጢኣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉ ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና አሜን። ንኹሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ዝፈጠረ ብሓደ ኣምላኽ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረት ምስኡ ህሉ ዝኾነ ወልዲ ኣብ ዋህዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ መለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለቢሱ ሰብ ኮይኑ ድማ ኣብ ዘመነ ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከምቲ ተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈሊጡ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ከም ብሓድሽ ድማ ንሕያዋንን ንሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝተሰረጸ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ንሱ ኣብ ነቢያት ሓዲሩ ዝተናገረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ብናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ንምስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ንመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሓደገልና ክርያላይሶን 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 ክርያላይሶን
ቅዱስ እግዚአብሔር ቤላ ሰራዊት ሰማያትን ምድርን በብርሃን በሰላም መላእክት ሆን ሁሉ ትመለክ እግዚአብሔር አቦ መሐረና ወይታ ሰራዊት አምላክ ኃይለታት ምሳና ሆን ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ዘይተኻረዳ የብልና ወአምላክ አባና ሐደር ንበደልና ቅሬታን ምህረት እንግበረልና እትብልየትናን ብዘይትብልየትናን ዝገበርናዮ እትብፍላትን ብዘይፍላትን ዝሰራሕናዮ ስውሩን ብሁሉን ዝኾነ ሓጢአትና ንእንቲ ትብልዕ ዕልየና ዝስመ ቅዱስ ስምካልካ ወይታ ተበለልና ወይታ ከም ምህረትካ ዳ እምበር ከም ተግባርና ይኩን بوعات قرن بكم مهرتك أملاكني وعقوبك ما بساني بكم مهرتك أملاكني وعقوبك ما أبوساني بكم مهرتك أملاكني وعقوبك ما بساني بقعات قبرنا مسكانا خمزلنا خمسلب سماعات نبر ربنا سمكاي قدس منجست خاتم فقد كام تعب سمايكم دمام دريم نعلات انجرانا لما حبلنا نحن زودلنا بدلنكم تحرقنا بدلنا نعسانا عندقلنا فارحنا نمبر فتنا يتتمنى قستن حيلين كبرين نزل على مناتك إما أمين عزتي مارا منك دوس كبريل ملاك سلام تا سلام لك الله حلنا خدن قليخي بسقاخون دن قليخي أدي جابير سوات قويتا سراوي سلام لك الله ونسفكا عن السبرختيخي فركر صغم برخيوم تسقى جابير مساقي أوفست الدس والكي حتياتنا أخسر يلنا نفت ودخي يسكر ساسم انتانا محرات لمن لنا آمين ناين ساعات صلوت أوغويتا أبزا معلت زي أب كلمة خاب تكباركم بقال بحسابكم بقولوا واساتنا زحت أنا يوم نسغار وحرعون مفكر سبن سلزخونكا من تقدس مكالك أوغويتا تعرقنا نحدقلنا وأملاك مسانا وأملاك بسلام كن حدر سلامة وتليتابنا أبزانا يدك أس قدينا كاب كل شنكت ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام ملاك لا أخلنا بسجان برهراين تمفكر سب زخنا حد ودخا كويتانا أملاكنا مدحنا يسكر الصوص يتبقون مسؤون كبري وداسية قرمان زلكا معرقة من زخنا وهابيوت منفس قدسن مسكانا يقباكا حجن نزل علم دحر نفس وكف ساعات زل صلوت وقويتا محرنا محرتك ونبزحلنا وام نفس وكف ساعات انجزين أب سماين مدرين وخبرات سجل الكاك ورسوس من أملاخنا بعلنا ويت عجزتن بزحمرات مسنات تملاخان روحنا تمعنا قدامهم حتى أتنياتاتنا تمحر حتى بن الساعات مليس بهوت كنبر برمت زي تدلي من تصبيهم زل تصفى سمايات كرهبو وكل من أبد حنا تتقدم أقويتا أبدا ساعات زي أنا بكل ساعات ما نتقبل هوتناك أنا علنا تزادات كان قبر مرحنا منفسنا قد سجانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل خفع حزن سكات دبن لنا بهلونا أمكن أقب قدسان ملاعب تخحلونا نعودت أمنات كان من رحمة أنتي نابت زي مرمرن زي والسنة فتت كان بس حد لنا استخان زي العالم بروخيخا آمين بمسقانا خمزيلنا خنسل بقعات كبرنا أو سماياتنا برابونا سمكاي قدس منقس خاتمسا فغار كاقم تعب سمايكم دم أمدريخون لا تنجرانا لما هبنا احنا نزودلنا بدلنكم زحلقنا لهم بدلنا نعسنا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسين حيلين كبرين نزل علمنا تكايما امين وزتي مريم بن قدس جبريل ملا سلام تا سلام لك له بحلنا غد انقليخي بسقاخون انقليخي دي جابير صوات قويتا سراوي سلام لك له السخي كاب ان السبرختيخي فركر سقوم برخيم تسقى جابير مساقي اوفست دسولكي حتياتنا سريلنا نفت ودخي يسكرسوس من تانا محرت لمن لنا امين
اسمع عنده لما مرقيتا أرد مسيلنا يسمعون زلو ممر مرقيتا أن سمع عندنا دمتي لن أرى يسمعون زلو حنسى أن حندين تبين حنسى إتبين نالبات أبيهم ممر مرقيتا كما يمسيكم قال هو تسمعنا دمتي لن والحنتين سمع عندنا نبغش مرقيتا ميت يا خوينا እሶም ግን ይዛረቡ ኣለዉ هو ميت يا دل ما ሰምዑና ዘሎ ማለት ሚት እንዳበልና مو فتيمة ما يسمعنا نالو مالتي مازا مو انت حاج داخل دولو لهم ده هو ደውሎ ኣሎም እንደ اوكي ከቢስና ይዛረቡ ኣሎ እኮ እሶም okay hold on let me call them
بيتروس فاميلي ملأخت بس يحلو يسمع كله تسفى قبر هجي هو قال هو تسمعنا حجي اسمع له زقا حجي كن ولا حنتي اسمع له حجي هو يغني لنا أقدس سحابريته هو سمع له هجي اوكي بزحات منكم صحيفكم غني الله رأخوان سنه كبريها بلنا حراي أبز حلفة جزينا قربنا دحريت كم الله شيء مالتي عسرته نتبي شمانته نتبي شدشته ترى سب حدار أم حلاوك الكيدانو أبز بلا رستي زوم تزر زيروم زلوا يرأخو هلو تسفى قبر زوم تزر زيروم زلوا رؤوس أرسرينا أملاخ سرعاتي سلازي أملاخ سلام منبر أملاخ زرقرق أيكونن كم زبل أبو أد ولد كلهنا بسنة سرعات كنا ملالس مالت أبو زقبو أنت غيرو أد زقبو أنت غيره أبو كابت خبرو زي قبو أنت تقطيبو أدون كابت خبرو زي قبو أنت دا تقطيبا أبغزا فلسم سلام الله مالت سلازي وي حدينا زي قبو أنا مسل نقبر وي حدينا زقبو أنا مسل نقدل وي كلتينا زي قبعنا من نقبر يقريج ازمز مالت ولدنا ونكم قلت رخلتا ننفس وكف داكو باب بسمو من الناس اوعى كم ايو مسكانا كعرقن مس املاخ كتعرقو من هالو ولادي حدا خابت رئيس غزيو رئيس سبيتيو زبهال مئنت اكزابير مئنت داكو مئنت حدارو مئنت بعالت بيت كل جزي بسألوت ناب املاخ قرب كم زلو ابونا ايوب قومي يقبر كم زنبرا ابتوان مكرا خاء نتمكرا كسوغرو كابزخ على حدا تيمس أملاخ زنبرو ركبي مالتي ثالثا نحق بفقر مزدررات حقي سلازخونه اندهر بزي لزبا زراربا تزريبو حق سلازخونه ابزي غزوين ابزي بوتو اندهر تزريبو كابز عريو زبالاشو كابز هانصو زفرسو سلازبزح حقي معاس زرد بخمي زرد بفلاي بفلاي كان خمتر السنه بفقري بلوهات خون كم زلو رابعي قطعة مئلاي كل سبب نمسمع قلتوف نمزراب ملسنا مهاب دونغواي نقطعة دونغواي بالقطع سب فقاد اكزابير كقبراي كإلني سلازي بولو ابتت تقطعنا له جزي نفسنا وشنا تقاطعنا نصبحيتو وي جزي مسحلفه مسهاده انا تمالكو خمسه سلاز نبر امبريلنا خنمص خلنا صبق مردا امسي حمشاي متاممان حدا كابتقن دي نجر يو نابرانا متأممان اندهر زيلي كبيت صقماتي سلازي سلا أملاخ يلنا بقبو امنت كنقبر شادشاي يقريتها موهاهاب كنبدل كلنا تعبي تاريخنا تحت لنا بديلات مالي بديلكي كنبل بديلك بلنا خلو مسا منتنا خاني ملو محرد أنا عاي أملاخ بدلك حد قال لي أنتي نسخون كبدل كله محرات سلا تقبر لي سلا تقدر في الأمبر زي بدل كي كونكون سلا زي أملاخ حد قال لي نسخون سلا تحد قال لي حد قال كله سلا أملاخ يلك حد قال كله زبل نايك كريستيان مالت بدل محداق مالتي شاوعي بفلتات معباي عب كله منفساوي يكون سنفلتاتها وخن فلتات مستزل لخنتات بزتخ علامتن كوفوتا أمروخ هلوانا ناي كنمهار ناي مدلاي كنفدلت ناي مدلاي دليت انت دالينا نت دليت كعب تكبار تداسنينا كل جزء لوتي علو مالت شاموناي مسمع حدا خزارب كله حدا تصني له سمع كودو حدا خزارب كله أتا حدا اندحر مسمع علي من نباب اندحر علي اتركب وصيتها وخون اتنابرها بسلام يمرح تاشعاي حبير كامل الله بتعامي أقداسي مخنياتو تبيت بيت أملاخ زبلو بزقلوت ناب أملاخ سلز قربي سلزي حبير كامل حبير قال إكزابير من بابن مستنتانن يدلينا إلو عسرا يا أخلن مبالاد لاي سب كم بيتم بر كم قربيتو سلزي نبر بتزل لنا يو عقوبات كوينا أخلنا تمسكن وسيخنا فقر وسيخنا اندحريلنا
إذا زي مسخا إذا زي جبركان دخستو خمس غيرهم دخستو خمسي أتريهم دخستو خمس عديقهم زبل زي عقم خاناب زي عقم خاناب كال جبنات زمرح نابوكات زمرح حسابات بخلتي وجنات زي مقرب مالن عسرت حدا ممسجان بتزرخبنايو كل جزء ممسجنتي كنكون كابتي ني قال كيدانا نعقبلو أجاباتي مالتي كلا إزرعنا يا أرستي فتحن أنكون سعبيناتوني قداماي زموت كلا أي موت سالساي ترلبي أتي أنك أناي فتح مالتي فتح مسمات زمات سعبينات لنا فتح أمنا بابرو زوم سواس أجم أبسنا أمرو زوم سواس أجم فتح أب حبرة سب زوم سواس عبين فتح أب بيت خريستيان زوم سواس أجم فتح أب ولود زوم سواس أجم فتح أب زل على ما هيوت زل وشجر زيوم أب زحلفة جزينا زرعنا يوم كم فقد إجزابير نمزخ آخري نتوم زي نبرنا نتوم زنبرنا خا انتاي كم زنبرة مستي حيزنايو زلنا نوت وي كم استزحزنايو النصاصيرنا نخنريو كحجزنا إلى زغرب كويو كم فقد إجزابير نلوم عنتي النريو يرأى خلو تسفى قبر التعبابيا قلعو عسرته نتبي شمنته التعبابيا قلعو زبلار استينا خنري كساب زحج هالرايس 300 54 تم مصحف حزنا زلنا اب 354 كماي سوفت كوبي تتكامل زلهم كا 369 هراي عسرته نتبي شمنته التعبابيا قلعو ولود وهبات اجزابير يوم فرخر سخاء هابتي وي عسبي مزمور داويد 227 قصر 3 ولود وهبات اجزابير يوم فرخر سخاء هابتي ولود وهبات اجزابير كله خلو حدري نعنا بحدري استوهبنا نا اجزابير يوم نحنا جن بحدري تقبلنا يوم مال والعام عبايك قليل يكونن بفلاي ابز زمن زي والعاب بفرحات اجزابير بتناي حقي سنة مقبار كتعبيو انتخونكا بزح واقا زخفلكاي وزوم كاب اجزابير اتقبلنا يوم ولود نمنقست املاخ زباقعن نخبر قويتا زخونو اقل قلت قرنا خنعبيوم اجزابير صبينا مهانو كنفلت يقباء قداماي سامييل معراف حدا قزر خلتا كساب حمشة قزر عسرت حدا قزر عسران شوعتن كساب عسران شومنتن بزعبا أدينا هنا نساميل كميجرا كسابتي عب تحتي عزل زنبرة كميجرا خمس عبيتو يزجلس ولدي إجزابير نزهبو محلاف النت كم زجبا أكفص من تخينهم نجزع رؤسهم كل جزء بس أجا أملاخ استمالو كهوني جبومي على أملاخ نحلاف النت ولدي عمل كيتو زبلنا اللو يفيسون شدشت شوعته ولسي سلس يفيسون شدشت 4 غني اللي أبونا ولسي 3 عسران حدن ولدي ويابونا دن مخان مالت كبير حلاف النت مسكام مالتي مخنياتو نايتهم ولود ناي مسع عدل أبتم ولدي زمركوس ولدي بغللو نام منقس سماي ويكا بسيالك مرحوة ميخوليهم مخنياتو مسحف قدس نقلعات هازخد الله زقبو مقدي الله مدمو مس أرجع خبا أيكل الجسني مثالي حسران كلتن معرف كسر شدشة سلازبل اتحقي إذا سلازخنا خاء ولدي بقدس الناس تمل هيوت كهلوام يدلي حسانات سعدا ورقات سلازخنو إذا جبرو كابز تباهلو نلعلي ولدهم نزجبرو جبريوم مقبار رئيوم مقبار سلازغلهم أكايدانا مسك زابير كسما معي جبوه
ولود وهبات እግዚአብሔር ካብ ኮኑ ኣብ ህይወቶም ዕላማ እግዚአብሔር ክሕዙ ይግባእ ከም ውሉድ ኣመንቲ ካብ ፍቓድ ስጋት ራይ ዘይኮነ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም መሰል ውልድነት ክረኽቡ ካብ ማይን መንፈስ ቅዱስን ክውለዱ መገዲ ኸነጣጥሕ ግዴታና እዩ ዮሐንስ 1:12-3:5 ሓደ ምዕራፍ ቁጥሪ 12 3 ምዕራፍ ቁጥሪ 5 ብናይ ጎይታ ተግሳጽን ምዕዶን ከነዕብዮም እታ ዝኸድላ መገዲ ከነላማምዶም ኤፌሶን 6:4 ምሳሌ 22:6 ሓላፍነትን ግዴታን ወለዲ ውሉድ ዘድል ሓላፍነቱን ግዴቱን ከአይፍጽም ከም ሳሙኤልን ዮሐንስን እግዚአብሔር ዝደለዮ መንፈሳዊ ዓላማ ክትቀመሎም መሰል እዩ ናይ ሃና ናይ ኤልሳቤጥን ዘካርያስን ንውልድ ምጽላዮምን ምርካቦምን ንሶሙን ተመሊሶም ውሉዶም ነቲ እግዚአብሔር ዝደለዮ ዓላማ ወፍዮሞም ቀዳማይ ሳሙኤል 1:9-28 ሉቃስ ምዕራፍ 1 ንውልድና ዘለና ሓላፍነት እንታይ ቁጥሪ 1 እግዚአብሔር ንዓና እንታይ ከም ዝገበረልና ክንነግሮም ይግባእ በዚ ድማ ኣብ እግዚአብሔር እምነት ይሕድሩ ዘጸአት 12:24-27 መዝሙር ዳዊት 78 ቁጥሪ 1-3 ዘዳግም ምዕራፍ 6:7-8 ቁጥሪ 2 ፍቕሪ ኣምላኽን ትእዛዝ ኣምላኽን ኩሉ ግዜ ክንምህሮም ይግባእ ዘዳግም 6:4-7 ካብ ልዕሊ ዝኾነ ካልእ ሰብ ውሉድ ካብ ወላዲ እዩ ዝመሃር ስለዚ ከዓ ፍቕሪ ኣምላኽ ኣብ ናብሮኦም ክህሉ ከሎን ትእዛዝ ኣምላኽ ከዓ ኣብ ቤቶም ክፍጸም ከሎ ጥራዩ እቶም ወለዲ ብመሰረት ቃል ኣምላኽ ይነብሩ ኣለዉ ዝበሃል ሓንቲ ቤተሰብ መሰረት ናይ ቤተ ክርስቲያን ምዃና ክንዝንጋዕ የብሉን እታ ቤት ክትህነጽ እንተኾይና ናይ ቤተሰብ ኣምልኾ ክህሉ ኣለዎ ኤፌሶን 4:29 ሳልሳይ ልክዕ ከምቲ ኣምላኽ ንዓና ዝቐጽዓናን ብስነ ስርዓቱን ዝመርሓናን ከምኡውን ቆልዑትና ብስነ ስርዓት ንኽዓብዩ ክንቀጽዖምን ክንምህሮምን ብስነ ስርዓት ክንመርሖምን ይግባእ ምሳሌ 13:24 ምሳሌ 19:18 ዕብራውያን 12:5-11 ኣቀጻጽዓና እንታይ ክመስል ከም ዘለዎ መጽሓፍ ቅዱስ ይነግረና እዩ ኤፌሶን 6:4 ቆላሲስ 3:21 ካብ ንኣምላኽ ዝበቕዑ ስድራ ቤት ንኣምላኽ ዝበቕዑ ውሉድ ተረኺቦም እዮም ንኣብነት ጢሞቴዎስ ቀዳማይ ጢሞቴዎስ ካልኣይ ጢሞቴዎስ ይቕሬታ ምዕራፍ 1:3-5 ካህን ኤሊ ንውሉዱ ከም ዝግባእ ገይሩ ስለ ዘይቀጽዐ ቀጽዓት እግዚአብሔር ንዑኡን ንደቁን በጺሕዎ እዩ ካብዚ ከም ዝሰውረና እግዚአብሔር ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 4 ካልኣይ ሳሙኤል 13 ካልኣይ ሳሙኤል 14 ቁጽሪ 23-24 ካልኣይ ሳሙኤል 18:9-15 ስለዚ ንሕና ወለዲ ንደቅና ብግቡእ እንደዘይቀጽዕናዮም ንዝኸበደ መቕጻዕቲ ኣምላኽ ንዝኸበደ መቕጻዕቲ የሕሊፍና ንህቦም ከም ዘለና ተረዲኡና ብግዚኡ ጽፉፍ ኣተዓባብያ ክህልወና ይግባእ ቁጽሪ 4 ንውሉድና ክንጽልየሎም ይግባእ እዩ ሃና ንውሉዳ ሳሙኤል ናይ እምነት ጸሎት ጸልያትሉ እያ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 1:27 እግዚአብሔር ስለ ዝሰምዐ ኣብቲ ጽቡቕ ነገር ዘይተራእየሉ ዘመን ሳሙኤል ግና ብፍርሓት ኣምላኽ ክዓቢ ኽኢሉ ንእግዚአብሔር እውን ከገልግል ክኢሉ እዩ ኢዮብ እውን ንውሉዱ ኩሉ ግዜ ይጽልየሎም ነይሩ እዩ ኢዮብ 1:5 ሓሙሻይ ወለዲ ንውሉድና ስለቲ ዘለዎም ጽቡቕ ባህሪ ከነመስግኖም ይግባአና እዩ ወለዲ ንውሉድና ስለቲ ዘለዎም ጽቡቕ ባህሪ ከነመስግኖም ይግባአና ኤፌሶን 4:29 እቲ በዘን 5 ኣገደስቲ ነጥብታት ካልእን ንእግዚአብሔር ዝሕጉስ ወላዲ ካብ ኣምላኽ በረኸት ይረክብ እዩ መዝሙር 128 1-4
10.9 ተሳትፎ ሰብ ሓዳር ኣብ ክርስቲያናዊ ኣገልግሎት ካብ ሓደስ ክልተ ምዃን ይሓይሽ መክብብ 4.9 ኣብ ውሽጢ ክልተ ተሓጋጊዞም ዕዮ ጎይታ ንምዕያይ ዝበራታትዕሉን ዝነቃቅሕሉን መገዲ እዩ ሓንቲ ክርስቲያን ስድራ ቤት ሓንቲ ንእሽቶ ቤተ ክርስቲያን ከም ምዃና መጠን ኣብ ቤተ ክርስቲያን ዝረአ ዝኾነ ዓይነት ኣገልግሎት ኣብ ክርስቲያናት ሰብ ሓዳሩን ክግለጽ ኣለዎ ኣነን ቤተይን ግና ንእግዚአብሔር እነገልግል ከም ዝበሎ ኢያሱ ህይወትናን ቤትናን ንናይ ጎይታ ኣገልግሎትን ኣምልኾን ክውዕል ኣለዎ እዚ ክኸውን ዝኽእል ከዓ ልክዕ ከምቲ ኣብዑር ብሓደ መንፈስን ሓደ ሓሳብን ሓደ ራእይን ሓደ ሸኽምን ተጸሚዶም ንክብሪ ጎይታ ክነብሩ ኣለዎም ነዚ ጽቡቕ ኣብነት ዝኾኑና ኣኪላስን ጵርስክላን እዮም እዞም ሰብ ሓዳር እዚኦም ኩሉ ግዜ ኣገልግሎቶም ብሓባር ዝሰርሑ ዝነበሩ እዮም ቀዳማይ ንቅዱሳን ኣብ ምጽጋዕን ስራሕ ብምሃብን ብምሕጋዝን ዘገልገሉ ልቦም ንእግዚአብሔር ንኣገልግሎት ዝሃቡ እዮም ሐዋርያ ጳውሎስ ምስኦም ተቐሚጡን ስራሕውን ሂብዎም ነበረ ግብረ ሐዋርያት 18:2-4 ካልኣይ ንዕዮ ጎይታ ሙሉእ ብሙሉእ ገዛእ ነብሶም ዝሃቡ እዮም ምስ ጳውሎስ ብሓባር ንኣገልግሎት ወፂኦም ነበሩ ግብረ ሐዋርያት 18:18 ንኣጵሎስ ዘፍረዩን ዝመሃሩን ሰባት እዮም ግብረ ሐዋርያት 18:24-28 ንሳቶም ኣብ ክንዲ ህይወተይ ክሳዶም ዝሕለፉ እዮም ብምባል ጳውሎስ መስኪርሎም ኣሎ ሮሜ 16:3-4 ሳልሳይ ቤቶም ንኣገልግሎት ጎይታ ዝወፈዩ ነይሮም ሮሜ 16:5 ቀዳማይ ቆሮንቶስ 16:19 እዞም ሰባት እዚኦም ኩሉ ግዜ ብሓባር ዝተጠቕሱ ሰባት ነበሩ ኣብ ኩሉ ኣገልግሎቶም ተፈላለዮም ኣይፈልጡን እዚ ኣገልግሎቶም ከዓ ኣብ ቅዱስን ዓቢይን ምስጋናን ኣድናቆትን ዘትረፈ ኣገልግሎት ምዃኑ ኣርዩና እዩ ሮሜ 16:4 ሓንተስ ንብረትኩም ንወንጌል ክርስቶስ ዝበቅዕ ጥራይ ይኹን ዝተባህለ ቃል ዝፈጸሙ እሙናት ሰብ ኪዳን ነበሩ ክብሪ ንዝክርስም ይኹን ፊልጶስ 1:27 ናብራ ክርስቲያን ናብራ ናይ ህይወት ኣብነት ዝተመለአ እዩ ቤተ ክርስቲያን ክርስቶስ ንዓለም እተገልጸላ መገዲ ብናብራ ክርስቲያን እዩ ቤተ ክርስቲያን ክርስቶስ ንዓለም እተገልጸላ መገዲ ብናብራ ክርስቲያን እዩ ኣብ ውሽጢ ጸልማት ዘለው ሰባት ነታ ሓንቲ ተብርህ ሽምዓ ከም ዝርእዩ ከምኡ ከዓ ኣብ ውሽጢ ማሕበራዊ ህይወት ዝረአ ብርሃን እንተሎ ናብራ ክርስቲያን እዩ ማቴዎስ 5:14-16 ብመንጽር መውስቦ ክጥመት ከሎ ዝምድናታት ኣብ ክልተ ዓበይቲ ምድባት ክኽፈሉ ይኽእል እዮም ቀዳማይ ዝምድና ተወልዶ ይቕረብ ይርሓቕ ካብ ሓደ ጎለዶ ዝተወለድካ ብምዃን ዝፍጠር ዝምድና እዩ ኣብነት ኣባ ሓጎ እና ሓጎ ኣቦ ኣደ ሓው ሓብቲ ውሉድ ሓወቦ ኣኮ ኣሞ ሓትኖ ወዳ ሓወቦ ጓላኮ ወደሞ ወዘተ ካልኣይ ዝምድና መውስቦ ይቕረብ ይርሓቕ ሓደ መውስቦ ምስ ተፈጸመ ዝፍጠር ዝምድናታት እዩ ኣብነት ሓሙ ሓማት ሓሙት ንዕልቲ ዞማ ሓኖ ወዘተ ስለዚ ሓደ ሰብ ክዋሰብ ከሎ ነቲ ዝዋሰቦ ዘሎ ሓደ ውልቀ ሰብ ጥራይ ዘይኮነ በቲ ምስኡ ብምውሳቡ ዝፍጠሩ ብዙሓት ዝምድናታት እውን ክግደስን ሓላፍነት ክስከምን ከም ዝግብኦ ከስተውዕል ይግብኦ እግዚአብሔር ብዛዕባ እዚ ብዙሕ ዝጨናፍሩ ዝምድናታት ኣዝዩ ዝግደስ ከምቲ ንቃየል ሓውካበይ ኣሎ ኢሉ ዝሓተቶ ብዛዕባ ነፍስ ወከፍ ዝምድና ድማ ከምኡ ኢሉ ክሓተና እዩ እቲ ኣዝዩ ዝቐረበ ዝምድና ዝለዓለ ተሓታትነት ከም ዘለዎ ክንፈልጥ ድማ ይግባአና ኣብ መውስቦ ዝፍጠር ዝለዓለ ዝምድና እቲ ምስ መጻምድትና ዘሎና ኪዳናዊ ዝምድና እዩ እግዚአብሔር ኣቦና ኣድዩ ንሕደግ ምስ ሰበይቱ ድማ ይጠብቕ ስለ ዝበለ ልዕሊ መጻምድትና ከይንሰርዖም ብምኽንያት ወለድና ንመጻምድትና ከይንገፍዕን ኪዳንና ከይነፍርስን ከጠንቅቐና እምበር ንወለድና ሸለል ክንብል ክንብድል ክንንጽል ይእዝዘና ከምዘየለ ከነስተውዕል ይግባአና
قال እግዚአብሔር ንኹሉ ዘዝግብኦ ሃብዎ ኢሉ ስለዝኣዘዘና ንወለድና ዝግባእ ንዓታቶም ከሊእና ንመጻምድትና ክንህብ ወይ እውን በአንጻሩ ክንገብር ኣይግባአናን ማቴዎስ 22:21 ሮሜ 13:17 22:21 ማቴዎስ እዚ ምግባር እዚ እውን ዘይምሕዳግ ትብልያ ሮሜ 13:7 ከዓ ንኹሉ ዘዝግብኦ ሃብዎ ንኹሉ ዘዝግብኦ ሃብዎ ነቶም ብመውስቦ ዝተዋሰብናዮም ናይ መጻምድትና ወለድን ኣሓትን ልክዕ ከምቶም ብተወልዶ ስጋናን ኣካልናን ዝኾኑ ወለድና ክንሪኦም ይግባአና ምክንያቱ ምስቲ መጻምድትና ሓደ ስጋ ስለ ዝኾንና እቶም ናይ መጻምድትና ወለድን ኣሕዋትን ምስኡ ብማዕረ እዮም ዝብፅሑና ኣብ መጽሓፍ ቅዱስና ናይ ዝምድናታት ሕድሮም ብእሙንነትን ብብቕዓትን ናይ ዝፈጸሙን ናይ ዝፈሸሉን ሓያሎ ኣብነት ኣለውና ናይ ዕውታት ኣብነት ሩት ንሓማታ ዝገበረቶ መስተንክር ሕያውነት ኣብ መጽሓፍ ሩት ተዘንቲልና ኣሎ አብርሃም ንሎጥ ዘርአዮ ሕያውነት ዘፍጥረት 13:5-13 ዮናታን ንዳዊት ዘርአዮ ሕያውነት ቀዳማይ ሳሙኤል 20:1-42 ዳዊት ንሳኦል ሓሙኡ ዘርአዮ ሕያውነት ቀዳማይ ሳሙኤል 24:1-23 ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 26:1-25 ናይ ፍሹላት ኣብነት ካብ ዝኸምዝ እግዚአብሔር ይስተረና ላባን ንያዕቆብ ዘርአዮ ሕሰም ዘፍጥረት 30:25-31-55 ያዕቆብ ንኤሳው ዘፍጥረት 25:27-34 27:14 ያዕቆብ ንደቁ በአድልዎ ዝሃሰዮም ደቂ ያዕቆብ ንዮሴፍ ዘፍጥረት 37:1-36 ወዘተ ይትረፍ ብዛዕባቶም ብመውስቦ ይኹን ብተወልዶ ዝተዛመድና ኣካልና ዝኾኑ ሰባት ብዛዕባ ጎረባብትናን መሳርሕትናን ዓርከ መሓዛናን ካልኦትን ዘለና ዝምድናታት እውን ኣብ ቅድሚ መንበ ፍርዲ ክርስቶስ ደው ኢልና ክንሕተት ምዃንና ፈሊጥና ነቲ ናይ ሓዳርና መላ ጉባኤዊ ሓላፍነትና ከም ዝግባእ ክንዋፅኦ ሕገ ተኽሊል ዘፅሮና ግዴታ እዩ ሬታ ሕገ ተኽሊል ዘፅሮና ግዴታ እዩ ካልኣይ ካብ ምዝርና ምርሓቅ መውስቦ ኣብ ኩሉ ክቡር ይኹን እቲ ዓራት ኣሚን ከዓ ንጹህ ይኹን ከመይ ኣምላኽና ኣመንዝራታትን ንዘመውትን ክፈርዶም እዩ ዕብራውያን 13:4 ካብቶም ካልኣውያን ዕላማታት መውስቦ ኢልና ዝጠቐስናዮም እቲ ብኻልኣይ ደረጃ ዝጥቀስ እዚ ካብ ምንዝርና ንምርሓቅ ዝግበር ኣገዳሲ ዕላማ እዩ ካልኣይ ሰባት ካብ ዝሙት ምእንቲ ክሕለውን ኣካላት ክርስቶስ ብምዃኖም ገዛእ ርእሶም ካብ ነውሪ ንጹሃት ምእንቲ ክኾኑን ናይ ክርስቶስ ኣካላት ዝተባህሉ ድማ ካብ ነውርን ካብ ኣበርን ፍሉያት ዝኾኑ ኣመንቲ ክርስቶስ ስለ ዝኾኑ እዮም ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 7:15 መጽሓፈ ተክሊል ገጽ 19:11 እዚ ቅድስና እዚ ቅድመ መውስቦ ንዘሎ ኮነ ድሕረ መውስቦ ንዘሎ ህይወትና ዘጠቃልል እዩ ብመሰረት ስርዓት ቅድስት ቤተ ክርስቲያን ምስጢረ ተኽሊል ኣብ መንጎ ክልተ ደናግል ኦርቶዶክሳውያን ምእመናን እዩ ዝፍጸም እቲ ነቲ ምስጢር ዝፍጽም ካህን እቲ ናይ መርዓ መደብ ምስ ተነግሮ ነቶም መጻምድቲ ብዛዕባ ድንግልንኦምን ንጽህንኦምን ክሓቶም ይግብኦ ደናግል ምዃኖም እንተተኣመኑ እቲ መስርሕ ይቕጽል ብምንዝርና ድንግልንኦም ዘጥፍኡ ምስ ዝኾኑ ግና ንስሓ ዘየጽርዮ ኣበሳ ስለ ዘየልቦ ብምስጢረ ንስሓ ብደም ክርስቶስ ተሓጺቦም ከም ዝነጽሁ ድሕሪ ምግባሩ ናብቲ መስርሕ ምፍጻም ምስጢረ ተኽሊል ይኣቱ ድንግልና ዘይብሎም ክንስቶም ብሓሶት ነቲ ካህን ደናግል ከም ዝኾኑ ገይሮም ተተዛረቡ ነቲ ካህን ዘይኮነ ነቲ ብምስጢረ ተኽሊል ሓደ ስጋን ሓደ መንፈስን ክገብሮም ተዳልዩ ዘሎ መንፈስ ቅዱስ ከም ሃናንያን ሰጲራን ይሕስዎ ከም ዘለው ክንገሮምን ክፈልጡን ይግባእ ግብረ ሐዋርያት 5:1-11
اتغهن بولك وحاتيتون فليتون كنسو ابتنات مستير زفصم الوان ابكر مخلو قبائي مؤمنان دقيمو اتم مؤمنان دقاي بتا اتا ابلبيز تسورة زبالة خلو تقبار زقلس الله التدنق علت ابكر متي بحق زفرد دانيا خطقومون ملسخت بلونيهم كابخاتكم كابت ابايات سقا موسوبة زخل مسحق خلصنا زي قادو تباي زلوون تلونا حج نقرونا فلتو بتئزاز اكزابير زي كونت بخالق سممع تفصمت موسوبو كاب حق املاخ وصئت سلازخونت حادنت سبعين سبيتن ايتوه بنيا بمبال بوقعي يفلطو من يتنقومن مصحف التكليل قص عسران حدن 15 كساب 17 مستيرة تكليل كفصان كله دما بسم قويتانان مدحينان يس كريستوس نايز بروخ دنجل كريستوس أرثوذكساي ودنا أكلا تخليل نبص حلنا ناي برختي دنجل أرثوذكساوي حسيتو قالنا أكلي تخليلون نبص حلنا بمباليو زفلم مصحف تكليل قص 55 قصر 6 እግዚአብሔር ካብ ቃል ኪዳን ወፃኢ ዝኾነ ዓይነት ጸታው ርክብ ክፍጸም አይፈቅድኒ ነቲ ባዕሉ ኣብ ሰብነትና ዝፈጠሮ ጸታው አካላትን ባህግታትን ስለ ዝፈልጦ ድማ ነቲ ባህግታትና በጽድቂ እንዕግበሉ መውስቦ ሰራዓልና ስለዚ ቅድሚ ሕጋዊ መውስቦ ዝፍጸም ፍኑ ጸታው ርክብን ምንዝርና ናብ መውስቦ ድሕሪ ምእታውካ መዘይ መጻምድትኻ ጸታው ርክብ ምፍጻምካ ቅሉዕ ምንዝርና እዩ أزي فن تكبار مخانو دما بقالو نصر غيرو غليصلنان عزيزنان إيو قداماي قرنطوس 6 17 15 حساب 10 قداماي تسالونيكي 4 قصر 3 حساب 7 غلاطيا 2 17 توم مصحف زحازنا كال بزح تقستاتون توسخلو غزي غيرنا خننببو اب زبن بولي كيدان زخونت قالنستيتي دنجلنا مزيركبا بدار بأمني كتقتل يئزز نبره زداقم 22 هدن مرعوات سبات كاب كدانو وزعي كمنزرو مزرو كابون كلت يوم بدار بأمني كقتلو نا اكزابير تئزاز نبره زداقم 22 نقول سلمون بزعبا منزرنا بأزيو ركيغنا يقالاس الطباب غيرو أسفير وزلو قالات أزي مهاري إيو مثالي معراف كلته 10 شديش 10 شعته معراف حموشة كاب حدق 23 معراف شديش 25 قال بزح قصتات توسخ اللو ثم صحاف حزنا زلنا جزيرنا خنم بابا ثم صحاف زيبلنا خا بزن زتتقسام وكاس غيرنا نتخالعوين بت محبرخ نرغبون نخيلنا نعم مزرنا كابزة قالعو نقرات قالات فتوة زلع عقل ناي نقدان فتوة قالات مثالية الشعاتة 10 10 شمونتة 10 4 كالاي فتوتاوي قلحتا عينتي ماتيوس 5 30 قداما يوحنس 2 كالاي بيتروس 2 قال عزي بزح تقستات موكسي قريب له بزعبا زنغرزي ثالثاي صوتاوي صحابتنا نمعزاز النزوترو اللبابسا اسرار حصغري سلماتن مغاياصيتاتن مثالي 10 إساياس 3 قداماي تيموثيوس 2 كالوتون بزح تقستات اللو سعبين منذرنا معرخن دي مرير مخانو دما قال اغزابيرانز يرو يزغلصلنا مثالي 10 مثالي 5 مثالي 6 كالون بزح موكاسيتات اللو أم منذرنا مودا أزي خبيت عشنات مثالي 6 30 شوعته 6 حساب شوعته
23 نام منزرنا كقالعنا زخؤلو دخامات قداماي بسقاونت ممللاس رومية شمونته حموشة كسابت الشعاتة 10 قلاتيا حموشة 10 قلاسية ويقلاسيس 3 حموشة كساب 6 ماتيوس 26 كالاي غوغوي روقحيتات مريچا مصامت تمهلاو دغماي كالاي غوغوي روقحيتات مريچا مصامت تمهلاو بصباقن بخالق سغاو روقحيتان تمرصمو مسعدمن كنتاتن منابابرون وليدن اتزمرص كالو سغاو روقحيتات نحاسس مسكده نمنزرنا كممراص اختوسدو تقسب 3 نمنزرنا كممراصي نختحاسبو زدرخو غدلتات من صبراق نقفيتان مقلالن انبر نعدان ممسغانن زيت زوتر مخان صريت ملاء سبنت يكون صريت استفلالي اكلات سبنت كم انعاف اغري صتاو اكلات صريت غزان نبرتن قلعن زي محلاو تسعنا زغبر حتتات ويتصبيتات مبزح نمصامتها مست تدنقوم كالوت سبات بموددار كتحستحافر ممراز نمصامتها زخون عينت تقداسنت زي تري شللتنيا مخان رابعاي ابصتاو ركب زرعيو صقمات موسبو ምእንቲ ጸታው ርክብልካ ከም እንስሳ ደፊርካ ዘይእቶን ተኾነኳ ጸታው ርክብ አገዳሲ ክፋል ናይ ቅዱስ መውስቦ ምዃኑ ዝከሓድ ኣይኮነን ስለዚ ኸኣዩ እግዚአብሔር ንኽልቲኡ ጸታ ብጸታው ርክብ ዝዓግብሉ አካላውን ቆመናውን አቃውማ ሂቡ ዝፈጠሮም ጸታው ርክብ ንብዘሎቲ ኺዳናዊ ዝምድና ዘመቅርን ዝዕቅብን ጨው መውስቦ እዩ ስለዚ نفس وكف مسامتي نجزع رسو تراي زيكونه نت مسامتو بصوتاو ركب ناي معقاب كيدانا وحلافنه تالو نصوتاو ركب ابت خيداناو زمدناخا كم ناي مبادلتي اصوار غيركا متقام ازيو كبيد منفساو بدلي بتحوارياو تئزازون نمسامتنا ناي موسو بمسلو خين خلو بصنوع يزتنقنا قداماي قرنቶስ 7:3-5 نمصامتها بصتاو ركب كتعقبو زكالكا كله زي مغبار كابو حليفكاون محسام نابا امرو مصامتها منزرنا وحساب كتسرز ناي مفتان عشا مرجاي نايت مرجا خاص عبين قداماي قداي دما بعل خايخات خون حموشاي ميزانن قدامنتن ناي زمدناتات زي محلا مسولدها مسدقها ويون مسكالوت سبات زلكا زمدنا كابت مسمصامتها زلكا زمدنا اعبيخا خطريون بقدامنتن تسرعون تخونكا ابت مسامتها منزرنا وحساب كتسرص يكالي بمسرتون نتا املاخ زسرعون اي زمدنا قدامنتات تجهسون تزنابلون سلازلها كاب امز امتخان لعلي اب املاخ تفصم بدل يوزخبت شادشاي سئنت ولود بحبو كاب كال سب ناي مولاد حقنا كحدر يخيلي وي كانتي زي ولد مسامتو فتحو كال ولاد يلو زامنلو سب كمرعو ناي محساب روخو سامراز حضرو تخلو الله كم ناي ابراهام ساران بسممع كلت يوم بوسن ناي مولاد حساب كالعلوني كال زفترت 10 كاب حد حساب 3 حد حساب 5 فتح افدق نبار منزرنا مفتح صلي هو قبل على سبيت خيدانو كم زبل عمص ازمص سب اصلوه سلازي نبعلت بيت قال كيدانكم كيتطلموا جزاء رزقهم حلوي بالإجابير أملاخ إسرائيل ميكياس كلته 10 بقبل كنا بزي قبل مخنيات يفصم بزي قدس فتح نباري منزر نازعتو ازي غفيح عفدقي
እግዚአብሔር ንፍትሕን ንተፋታሕትን ኣዝዩ ዝጸልኣሉ ምኽንያት ከዓ ንሱ እዩ ንፍትሕ ቅቡል ዝገብሮ እንኮ ምኽንያት ዝሙት ጥራሕ እዩ ማቴዎስ 19:9 ፍትሕ ምድላይ ድርብ ኣበሳ እዩ ዘለዎ እቲ ቀዳማይ ኣበሳ እቲ ክፍታሕ ዝሓተት ዘሎ ሰብ ንርእሱ ናብ ዝሙት ምእታው ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ነቲ ከይፈተወ ዝፍታሕ ዘሎ መጻምድቲ ዘማዊ ዝገብሮ ምዃኑ ማቴዎስ 5:32 ድሕሪ ፍትሕ በኪ ኾንካ ከይተመርዓኻ ክትነብር ወሲንካ ክትገብሮ እዩ ዝግባእ ፍትሕ ጥልመት እዩ ድሕሪ ፍትሕ ምምርዓው ከዓ ዝሙት እዩ ቀዳማይ ቆሮንቶስ 7:8-10-11 ዋላ ድሕሪ ፍትሕ በኪ ኾንካ እንተነበርካ ካብ ተሓታትነትን ፍርድን ናይ ኣምላኽ ነፃ ኢኻ ማለት ኣይኮነን ነታ ቀዳሚይቲ ኺዳንካ ምጥላምካን ምፍራስካን ጥራሕ ፍርዲ ኣለካ ምኽንያቱ ንስኻን እቲ ናይ ፍትሕ ተግባርካን ኣብ ኣምላኽ ጽሉኣትን ፍንፉናትን ይኹመ ቀዳማይ ጢሞቴዎስ 5:12 ድሕሪ ፍትሕ በኪ ኾንካ ከይተመርዓኻ ክትጸንሕ ዝተኣዘዘ ተመሊስካ ናይ ምትዕራቕ ኪዳንካ ናይ ምሕዳስን ዕድል ስለ ዝህልወካ እዩ ድሕሪ ፍትሕ ምስ ካልእ ተመሪዕኻ ጸኒሕካ ተስጣዒስካ ናብቲ ቀዳማይ ኪዳንካ ምምላስ ንዓኻ ጥራይ ዘይኮነ ምንምድሪ እውን ዘርክስ ተግባር ስለ ዝኾነ እግዚኣብሔር ብጽኑዕ ከልኪልዎ እዩ ዘዳግም 24:1-4 ኤርምያስ 3:1 ሓደ ካብቶም ሰብ ኪዳን ፍትሕ ስለ ዝሓተተ እቲ ካልኣይ መጻምድቲ ክሳማዕ ኣለዎ ማለት ኣይኮነን ነቲ ሕቶ መጻምድቱ ከማልእ ክብል ንትእዛዝ ናይ ኣምላኽ ከፍርስ ኣይግብኦን እዩ እቲ ክፍለ ዝደለየ ክፍለ ይኽእል እዩ ኣገዲድካ ብሓይሊ ከተቐምጦ ኣይከኣልን እዩ በቲ ፍትሕ ተሰማሚዕካ ክታምካ እንቢርካ ንብረት ክትማቐል እንተተሰማሚዕካ ግና ካብ ንኣምላኽ ንሰብ ክትእዘዝ መሪፅካ ኣለኻ ማለት እዩ ምስጢረ ተኽሊል ሓደ ካብቲ ናይ ሃይማኖት ክርስትና መሰረተ እምነት እዩ ስለዚ ንፍትሕ ክትሰማማዕ ከለኻ እምነት ምኽሓድ ትሰማማዕ ኣለኻ ማለት እዩ እግዚአብሔር ይቕረ ይበለልና ቤተ ክርስቲያን እውን ብዛዕባ ፍትሕን ተፋታሕትን ከምዚ ዝበለ መርገፅ ክትወስድ እዩ ዝግባእ ድሕሪ ፍትሕ ንዝተመርዓው ኣመንዝራታት ተሓቁፍ ውሉድ ምንዝርና ንዝኾኑ ደቂ ተጠምቕ እንተኮይና ንፍትሕ ወግዓዊ ኣፍልጦ ትህቦ ኣላ ማለት ኣብ ልዕሊ ዘመውቲ ምስጢራት ምፍጻም ማለት መንፈስ ቅዱስ ኣገልጋሊ ሓጢኣት ምግባር ማለት እግዚአብሔር ይቕረ ይበለልና ፍትሕ ዋላ ብዓለማዊ ቤት ፍርዲ እንተተስገደደካ ምእንቲ እምነትና ምእንቲ ኺዳናን ደኣ ተኻፈልቲ መከራ ንኸውን እምበር ንሕጊ ሰብ ክንእዘዝ ክንብል ንሕጊ ኣምላኽ ከነፍርስ ኣይግባእን ማቴዎስ 10:28-15:36 ዋላ ብምኽንያት ዝሙት እውን እንተኾነ ናይ ግድን ክንፈትሕ ኣለና ማለት ኣይኮነን በታ ኣብ ልዕሊ ፍርዲ ትምካሕ ምሕረት እንተተዋሳእና እዩ ዝሐሸ ያዕቆብ 2:12-13 ማቴዎስ 9:13-18-21 ሉቃስ 11:3 ንዝተፈቕደልካ ኩሉ ክትገብሮ ይግባእካ ማለት ኣይኮነን ነቲ ዝሃንፅን ዝጠቅም ጥራይ ኢኻ ክትመርጽ ዝግባእ ቀዳማይ ቆሮንቶስ 6:12 ቀዳማይ ቆሮንቶስ 10:23 እዚ ክልተ ጥቕስታት እዚ ኩሉ ተፈቒድለይ ኩሉ ግን ኣይሃንፅኒ ኩሉ ተፈቒድለይ ኣነ ግን ናይ ዝኾነ ግዳይ ክኸውን ኣይፈቅድን እየ ዝብል እግዚአብሔር እቲ ጻድቕ ኣምላኽ ብዛዕባ ዝሙቶም ሓቀኛ ንስሓ ንዝኣተዎ ሓጥኣን ምሕረት ዝገብር እንተኾይኑ ሓጥእ ሰብ ነቲ ከምኡ ሓጥእን ኣካሉ ዝኾነ መጻምድቱ ምሕረት ገይሩ ዘይሓቕፈሉን ኪዳኑ ዘየጽንዓሉን ምኽንያት እንታይ ምኽንያት ኣሎ ሕዝቅኤል 16:59-63 ሆሴዕ ምዕራፍ 2:19-20 ጎይታ ብምኽንያት ዝሙት ክንፋታሕ ፈቒዱልና ማለት ደጊምና ክንመርዖ ፈቒዱልና ማለት ኣይኮነን ስለዚ ካብ ነቲ ክትፋታሕ ዝፈቅድ ትእዛዝ ነቲ ምሕረት ክትገብር ዘስገድድ ትእዛዝ እንተኣኽበርካ እዩ ዝሕሸካ ዋላ እንተዘይ ዘሞኻ እኳ ካልእ ብዙሕ ሓጢኣት ዘሎካ ሓጥእ ምዃንካ ክትዝንጋዕ ኣይግባእን እዩ እንደዘይ ዘሞኻ እኳ እንተሓሲኻ መፍረሲ ሕጊ ኢኻ ስለዚ ኣብቲ ዘማዊ መጻምድትኻ ናይ ፍትሕ እምኒ ክድርቢ ዘይኮነ
عينت سنة مقباراوي كونه منفساوي براخة بالرجاية بالكان سعبين فتح قداماي أبدكنان ولودتاتن أبتناي بأسن كركرن أوان نتوم دكي خبيت فرهاتن چنكاتين زحادروم كالاي أبا أمراوي معبالوهم أزيو عبي هاسي زورد سالساي بنشتعون كنا مسعابين وبزحات زعينتو كم إن قزانت چنكات زعمسلو أمراوي حماماتي قالعو رابعاي ناي مبهال سقامات ناي مفتاحن كالوت محبراوي كالتاتن حصرت يقاتمهم حموشاي مس سيتبو وي مس سبايات ديوم مقمات بزح سقاي كورد اللوم يخيل قصر خلته ابت حبرت سب عبي هاسي يوردني الراي سلقالاتو اغزابير السمسغنا يخون نلومي ابزي كاهلناي كم فقاد اغزابير نابتي ناي غباي غزي قدم مسغارنا استدالهم مزمور تدليهم قبلكن مولو الله الراي موليه قال كابرهان كويتاي نقريت بل قال أملاخ ما بحقي برهان نقرنا برهان كله من نوابرنا برهاني في أفيري حق سنة قال كابرهاني وكويتاي نقري مرحن الله نعيبي وتي حق خوشتي تداخل الله ملو زمني مرحن الله ملو زمني مرحن الله كيدان كوينوني نهي وتقالكا اي قررني مسايك اللخا ملكي خاني وشتي دمكت قرما خوينوني نتكا برخت قرما خوينوني نتكا برخت قالكا برهاني وقويتاي نقري مرحن الله نعيبي وتي حق خوشتي تداخل الله ملو زمني يمرحن الله ملو زمني يمرحن الله عردي كون اللي كبري سلطاني ناي قال كاقني ملا مسوبي طعوم دمتخا رسرسوني نبيت كامتيو هيواتي بوني نبيت كامتيو هيواتي بوني قال كابرهاني وقويتاي نقري يمرحن الله نعيبي وتي حق خوشتي تداخل الله ملو زمني يمرحن الله ملو زمني يمرحن الله يتم هيوت وقاي كفلكن نخبر قالكا دينا ريحابكن زمت انت الله يمتانا بيتو محرد كركب ببرخته محرد كركب ببرخته قالكا برهاني وقويتاي نقري يمرحن الله نعيبوي وتي حق خوشتي تداخل الله ملو زمني يمرحن الله ملو زمني يمرحن الله تداخل الله حق خوشتي يمرحن الله ملو هواتي قدوس قال كايو قرماي مغوسي كخدانويه نقال كاقويتاي كخدانويه نقال كاقويتاي قال كابرهاني وقويتاي نقري يمرحن الله نعيبي وقتي حق خوشتي تداخل الله
ملو زمني يمرحان الله ملو زمني يمرحان الله سلام مزمور እግዚአብሔር ተመስገነ ይሁን ودي الله قال هيوت يسمع لنا ملاحظتنا بتعمي تعوم مزمور أبونا داويت بزح جزيك بزعبا قال እግዚአብሔር يزاربيو مزمور داويت 119 كاب 11 حساب 15 زلو دغاغيمو قالكا إلو مالتي سلازي حبتنا ملو قالكا برهاني غويتاي نغري يمرحنلو نعياب هيوتي حقها اوشتي تتخيللو نابلت دغاغيما خزمرلنا صنحت اب 11 مزمور داويت 110 عتن قصر 11 101 تايبل قالكا انت خحلوس اغاري كاب كفو زبل مغدي كلكل تاي كغبر قالكا انت خحلوس اغاري كاب كفو زبل مغدي كلكلكو نسخا مهير كاني خامو كافردها ايرحقني قالاتكا نتنحاجي ينبزاتو عمي نافي كام معر زبلصه يمقرا سالات ازازاتكا امرو رخبكو سلازي كل مغد حسوت صلاحو قالكا نغري مبرهتي نمغديكا برهان سلا قالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ነጥቃል እግዚአብሔር መስተማቀረ አቦና ዳዊት መስተቃል እግዚአብሔር ንخنብር ዘኽእሎ ውሳኔታትን ፍጻሜታትን መስፈጸመ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይካ ብርሃን ኢሉ ገሊጽልና ከደግማየ ቃልካ ምእንቲ ክሕሉስ አጋረይ ካብ ክፉእ ዘበለ መገዲ ከልከልኩ ንስኻ ምሂርካኒ ኢኻሞ ካብ ፍርድኻ አይርሕቅኒ ክልተ ቃላት ካንተን ሓገይ እምብዛት ዕሚ ናአፈይ ካብ ማዓር ዝበለጸ ይምቅራ 3 ሳላት እዛዛትካ አእምሮ ረኸብኩ 5 ስለዚ ኩሉ መገደ ሓሶት ጸላእኩ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይውን ብርሃን እዩ ስለ ቃላቱ ስለ መዝሙሩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን حبتنا ملو زماري ملاختي مهلية ملاختي يسمعخي هنا خاطر سمعنا يو مزمور بحلينا بهيلنا نسمعه كمون بهيلنا وشنا خن عغرو لعل خلقن بهيلنا كما بنا داويد كنبرلو እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና ሃራይ ናይ ግዜ ናይ ጉባኤ ግዜ እዩ አብትጸናህናዮ አርእስቲ መሰረት ክርስትና ጥራይ ዘይኮነ ቃል ኪዳን ወይ መውስቦ መሰረት ህይወት ወድሰብ አብ ናብሩኡ አብ ምምስራት ቃል ኪዳን ዝተዓወተ ሰብ በሁሉ ነገር ቀሲኑ ይነብር ቀሲና ትነብር ስለዚህ መሰረታዊ ስለዝኾነ ንዓና ንደቅና ንህዝብና አገዳሲ ምስጢር ኢና ዘለና ስለዚህ አብትጸናህናያ ካን ሁሉ ዝትንከፊው ንሰብአይ ንሰበይቲ ንዝምድናታት ንወለዲ ንወሉድ ንሕሙ ንሓማት ከምኡ ንመራሕቲ ቤተክርስቲያን ከይተረፈ ክሳብ ክንደይ ጾር ዘጽሮም ምዃኑ ኢናብዝናይ ሎሚ ጉባኤና ክንመሃራም ሲና ስለዚህ ቶም ዘለኹም ሰሞያ ብዛዕባዚ ንጉባኤ ይሕግዝ ዝበልኩም ሓሳባት ከተወፊዩ ከምኡውን ዘለና ሕቶ ርኢትኹን ነቲ ግዜና ክንጥቀመሉ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና ግዜና ንጥቀመሉ ማዕዛ ሓብትና ኢድኪ አልዒልክለኺ ሚት አለኸ ልዕልያሞ ቀበለክ أبعد ولا قال هو تسمع آمين آمين دي مقر هو كله خسارة بتاعني زناي عدار النابرانسي أزيو أبداس مقال بسرف ناي هو تود سب ردات ثاني كمان عن تويسي تايلكم بقال كيدان زي تولدو ولدسي أزيو أشجار مكانو لبيت كريستيان سي أشجار مكاني ياتو تو أرأي خونس جبون ولديو حقها بعدين زي تعايق على الله كمل ميلو ندقون كألس لديك الدحر توم زابير دهابك ولد كأسغا حلفنك كم زلكا إخا ياتو حلفنك ولد كأب زابير سلسقنا ولد هبك
እስኻ ብኸመይ ጌርካ ከም ተዕብዮ እግዚኣብሔር ግዴታና እዩ ማለት እዩ ሕጂ ንሕና ኢልና ዘይኮንና ናይ እግዚኣብሔር ዝሃበኒ ውሉድ ብኸመይ ገይረ ከዕብዮ ኣለኒ ኢልና መጀመርያ ንሕና በቲ ቃል ኣምላኽ ዝበሰልና ተዳ ኮይና ደቅና ናህና መሰረት ንሕና ዝገበርናዮ እዮም ዝገብሩ በቲ ዝመሃርካዮም እዮም ዝኸዱ ማለት እዩ ሕጂ ኣብታ ናይ ቃል ኪዳን ግን ኣነ እንታይ ርኢቶ ኣላትኒ ቤተክርስትያንናሲ ነዚ ማለት ከቢድ ኣይኮነን እቲ ዝቐለለ እንዲ እቲ ዝጠዓመ ከዓ ጥዑም ኣብ ሂወትካ ክኸውን ዝግብኦ ሕጂ ሓደ መፃምድቲ ወይ ወዲ ጓል እንተደኣ ኣብ ሕፀ ኣብ መርዓ ምኻድ ገጾም ኮይኖምሲ እታ ቤተክርስትያንሲ እኹል ትምህርቲ ሂባ ማለት ብዕግበት ከምቲ ናይ ቃል ኪዳን ብዛዕባ ድንግልና ክትመሩና ፀኒሖም ኣዝዩ ደስ ዝብል ማለት እዩ ብወዲ ይኹን ብጓል ይኹን ከምኡ ዓይነት ድንግልና ሂወት ዘለና ሂወት ኮይና ክንፀንሕ ስለዚ እንተደኣ ብግቡእ ተማሂርካዮ እቲ ትምህርትስ ኣብ ውሽጢ ኣትዩ ፍርሓት እግዚኣብሔር እዩ ዝሓድረካ ስለዚ ብዕሙቕ ዝበለ ነቲ ሓዳር ትፅበዮ ዘለካ ሰብን ነታ ሰብ ነቲ ሰብ ትፅበዮ ዘለካሲ ሕልንኡ መርሚሩ ከኣቱ እንተደኣ ኮይኑሲ ቅድሚ መርዓ ዝግበር ትምህርቲ ኣዝዩ ኣገዳሲ ምኳኑ ኣብቲ ቤተክርስትያን ከይዶም ተማሂሮም ብዕምቆት ብውሕድ እኳ ተኾነት ሓደ ዓመት ሙሉእ ነዚ ነገራት እዚ ፈሊጦሞ ብብስለት ዝኣክል ዋላ እውን እቲ ኣቦ ኣብ ቤተክርስትያን ከም ሕሎም ከሎ እቲ ንሳቶም ብሕቡእ መንገዲ ሒዞም ፀኒሖሞ ነቲ ካህን ተዛሪቦሞ ግን እወዝ ንሕና እዚ ኢና ኢሎም ግን ሓታቲ እግዚኣብሔር እንድዩ እቲ ካህን ግን እቲ ዝበልዎ እዩ ዝቕበል ማለት እዩ ሕጂ ነዚ ነገራት እዚ ግን ኣቀዲምካ እንተደኣ ትምህርቲ ሂብካሉ ፀኒሕካሲ በታ ጓል ይኹን በቲ ወድስ ብዕምቆት ተኣትዎ ነቲ ሓዳር ኮይኑ ይስማዓኒ ብድሕሪኡ ዘሎ ነገራት ኩሉ ግዜ ብፍርሓት እግዚኣብሔር ኢኻ ትነብር ማለት እዩ ሕጂ ከምኡ እንተዝኸውንሲ ክንደይ ፅቡቕ ነይሩ ብብስለት ኣትፍትሕን ኣትገለኸማን ኣይትበፅሕን ማለት እዩ እቲ ዘለካ ሂወት ብግልፂ ምስ እግዚኣብሔር ክኸውን ከም ዘለዎ እያ ክትርዳእ መፅኒሓ ኣይሆብ ኣቦና ረዲኹም ትኾን ሓሳባት ብጣዕሚ ፅቡቕ ተረዲአኪ ኣለኹ እየ ዝብል መዓዛ ሓብትና ቤተክርስትያንሲ ነቶም መንእሰያት ብዛዕባ ክብሪ ድንግልና ብዛዕባ ንፅህና ብድንግልና ዝምስረት ሓዳር ክሳብ ክንደይ ቅዱስን ንፁህን ምዃኑ ከተስተምህሮምን ክትጓስዮምን ከም ዘለዋ ኣብ ዕለተ መርዓ ከይትጠልሚዮ ከይትጠልማ ጥራይ ምምሓል ዘይኮነስ እንዳኮስኮሰቶን ክትዓቢ ከምኡ ይመስል ነቲ ሓሳብ ተረዲአክ እተኮይነ ስለዚ ናይ ግብፂ ቤተክርስትያን ምናልባት ኣብ ከባቢና ንሪኦም ንህሉ እቲ ብሕፃንነቶም ዝወሰድዎ ጸጋ ጥምቀት ይኹን ቅዱስ ቁርባን ንስሓ ኩሉ ግዜ እንዳወሰድዎ እዮም ዝፀንሑ ስለዚ እታ ቤተክርስትያን ካብቲ ማሕበራዊ ናብራ ትሳተፍ እያ ማለት ከመያ ትሳተፍ ነፍሲ ወከፍ መፃምድቲ ምስ ረኸበት ወይ ንዓኣ ዝኸውን ንዑ ዝኸውን ምስ ረኸበ ከይዳ ንመጀመርያ ናብቲ ካህን እያ ትነግሮ ማለት ከምዚ ዝመሰለ ንዓ ይኾነኒ ኢለ ዝሓሰብክዎ ሰብ ረኺበ ኢላ ሓንቲ ሕቶ እዩ ዝሓታ ማለት ካብቱ ኣበ ንስሕኡ ደብዳቤ ኣምፅለይ ነቲ ወዲ ከዓ ከምዚ መፃምድቲ ረኺበ እንድሕር ኢልዎ ካብታ ኣበ ንስሓ መፃምድቲ ካብታ ኣበ ንስሓ መሰነይታ ወረቐት ኣምፃለይታ ትብላ ዘለኻ ስለዚ እቲ ካህን እዚ ወድና እዛ ጓልና ኣገልግሎት ቤተክርስትያን ይከታተል ንስሓ ይወድስድ ቅዱስ ቁርባን ትወስድ ኢላ እቲ ካህን ምስ መስከረ ይዳሕራይ ናብ ቤተሰብ ዝሓልፍ ማለት ስለዚ እዚ ሕቶ እዚ ክመፅእ ምዃኑ ስለዝፈልጡ ስለዝተማህርዎ ኩሉ ግዜ ካብቲ ናይ ቤተክርስትያን ኣገልግሎት ከምዚ ሕጂ ዘለናዮ ጸሎተ ሰርክ ድዩ ስብሃተ ነግህ ድዩ ንስሓ ድዩ ቅዱስ ቁርባን ድዩ ክሳተፉ ዘኽእሎም ተስፋት ቤተክርስትያን ብዛዕባ ሂወቶም ብዛዕባ ሰማያዊ ሂወት ጥራይ ዘይኮነ ብዛዕባ ናብርኦም እንታ ቤተክርስትያን መስኪራ እዛ ጓለይ ብሕጊ እግዚኣብሔር ትመላለስ ዝወደይ ብከምዚ ዝመላለስ እዩ ነቲ መንእሰይ ካብ መጀመሪኡ ስለ ዝፈልጥዎ ምስክርነት ክህቡ ከምኡ እንደዘይኮይኑ ከዓ እታ ቤተክርስትያን ምስክርነት እንደዘይሂባ ኣብቲ ትገብሮ ናይ ቃል ኪዳን ዝምድናታት እውን ተንካፊ ስለ ዝኾነ ስለዚ መጀመርያ ከምቲ ዝበልክዮ ንደቅና ናይቲ ዝሓለፈ ሓሊፊ ካብ ድሕሪ ሕጂ ግን ንመንእሰያትና ብዛዕባ ምስጢረ ቃል ኪዳን ካብቶም ካብ 18 ካብ 19
هاي سكول وديهم ناب كولجات اب زخدلو غزي ጥራይ ዘይኮነ ካብ ንእስነቶም ጀሚሮም ነዚ ክንህቦ ብጣዕሚ ኣገዳሲ እሞ ከም ክንገብር እግዚአብሔር ይሓግዘና ክብርን ዝኽርስም ይኹን ኣቦታትና ካህናት ይኹን ወለድውን ናይ ቤተ ክርስቲያን ሓላፍነት ዝተቀበሉ ሰበኻ ጉባኤ ይኹን ሽማግለታት ይኹን ኩሎም ሰምዕዎ ስለ ዘለው ኢደ ኢድና ኢልና ጽባሕ ንጎ ካብ ተሓታትነት ክንድሕን ነፍሲ ወከፍና ዝግባአና ክንገብር ምሕረት እግዚአብሔር አምላኽናን ጸሎት ኩሎም ቅዱሳንን ምስ ኩላህና ይኹን ኣገዳሲ ርእይቶን ሓሳባኒ ማእዛሓብትና አሜን آمين قال هو تسمعنا آمين كلنا قال هو يسمع لنا هراي قال توسخ حسابات حتى رئيته አለና ጊዜና እንትከማሉ من مرقتا أبدي الله تني قال هو تسمعنا حتى آمين الراي I don't know أخليل دي ولا تخليل كمرعاو خلو كلتي دنجل كونو لوم كبهال كله انتهي مالتيا تا دنجل سي أو تبراره ليت كله دنجل كله خلوسي እግዚአብሔር መስገን ንጽርት ኮይናት ስማዓኒ ድንግል ክብል ከሎ ክሳብ ዕለተ መርዖኦም ወዲ ይኹን ጓል ስጋው ርክብ ከይፈጸሙ ክጸንሑ ይቃል እግዚአብሔር ዝእዝዘና ማለት ስለዚ በቃል እግዚአብሔር መሰረት ቅድሚ መርዓ ዝግበር ጾታው ርክብ ምንዝርና ድሕሪ ቃል ኪዳንካ ካብ ቃል ኪዳንካ ወፃኢ ዝግበር ጾታው ርክብ ከዓ ዝሙት ይብሎ ማለት ምክንያቱ ቃል እግዚአብሔር እንታይ ይዝብል ደናግልኩም ኣዋልድኩም ይምንዝራ መርዑኹም ከዓ ይዝምዋ ይብል ማለት ሓደ ካብቲ እግዚአብሔር ኣዝዩ ዝተቆጣዓሉ ነቶም ህዝቢ ኣምላኽ ማለት ስለዚ ድንግል ያ ክበሃል ከሎ ክሳብ ዕለተ መርዓ ክሳብቲ ቃል ኪዳን ዝፍጸመሉ ጾታው ርክብ ዘይፈጸሙ ማለት ድሕርቲ ሓሳብ ተረዲእያልየ ማለት اوكي امو تأخليل انت تأخليل ولا تخليل يا تخليل يا مستيرة تخليل يا تو اوكي سو مستيرة تخليل سو زت مرعى زولدو كن مستيرة تخليل كقبروا يخلون يوم مالتي عمنا يلومي قليسوا نيرو أملاخ ناي محرت أملاخ سلزخونه كومو زفصمو جن مجمريا بنسحة ناي تزحلت هيوتهم بنسحة مس أبنسحهم تراديهم نتزحلت هيوت بنسحة يعزو ويل حجون تقيس الناس أني حفظت مرتنا مالت تمليسا تكون تسفى قبر بيتروس حونا هو تمليسا من جيتا مثلا تردي أصلا لا مثلني حراي زلونا حتوتات من البات مستنحنايو قلطافه نيرو مجمرياونا يسمع النيرو انتاي نيرو نايلو مرستنا انت دايلنا التعبابيا قلعو زبل أرستينا أمسينا تقدميت مالت عسرت نتبي شمنت انتاي زبل رئينا التعبابيا قلعو زبل اتي قدامي زرعنا أرستي عسرت نتبي شمنت التعبابيا قلعو تخلايك أتساتفو سبح حدار أب كريستيانا وأقلقلوت نزينينا كنرئيس أني هنا
ስለዚህ ኣብዚ ናይ ሎሚ ይኹን ኣብዚ ዝሓለፍናዮ ዘይበረሃልና እንተልዩ መዘኻኸሪ ኮነና ኢለ ናብቲ ፅማቕ ዝሓልፍ ዘለኹ ሕራይ ሳሙኤል ወልደኣብ ኢድካ ሓፍ ኣቢልካ ኣለኻ الرب مزجيتا قاليه اسمعنا امين نخلهنا قال هوت يسمعلنا يا انا سي ابزا حفنا ما ابزا حتى تصنح تسمع له لي وتسمع لها حتى كم منزرنا هارق ويني إذا كحفا بالكل خد الدحريو عدل كبكي حراي كسل سامي الحاونا كم منزرنا استولدو دقسي نتنكت كم زي تقبلهم كم زي بالله بلكأتي منزرنا كم زي نمهار صنع حناسي لكن مجزي أبيهر جيجا مخانو بين إتما قول عسي انتا يخونو زي بالحساب نتينا بأمري مالتي مس تولدو مچم مصيو مالونا زعلم كي تطمقو خي وي انتاي وسانه وي انتاي سغنت توستا بيت كريستيان ابز خمجي نتوم بصانات مالتي وي ميراديا غلغيراديا حدا فتح مالتي كال اي تحتي كا بزعبا ابتعابيا قلعسي فلاي كم زنريو زلنا نتي ولاد كاسي بتا خدا زغبوس ከተለማምዶን ለካ ማለት ጅብ ዝያዳ መጀመሪያ እቲ ክህነጽ ዝግቦስ ወላዲ ማለት እጂ ብዛዕባ አትዓብያ ቆልዑት ወለድሲ ከምዝምሻሎ ዋላ ካብ ተመክሮ ቤተክርስቲያንስ ከምዛ ዓይነት መደብ ኣለዋ ደቀስ ከመይ ገራ ክተዕብዮም ከም ዘለዋ ክላስ ሰሪዓ ልክ ከም ምስጢረ ተክሊል መምሃር ዘለና ማለት ንህፃናት ልክ ነቶም ህፃናት ከናይ ባዕሎም ትምህርቲ ኣለዎም ነቶም ወለድሲ استيالوا دي مدب الله ولا خط مكرو تكافلنا مالتي تحصل سيت خا مسنا اذا حلفه ولا قد محجون حتيت يعني ري مسنا اذا حلفه ات بزعبا اتي صوتاو عقابات امنغو سبعين سبيتن زلو زبلي عبز خمس حجي بحبرتسبنا بزح مقرጫዋት ፍጠሪ ማለት ብሰንክ ዘይ መበሃሃል ብሰንክ ዘይ ምዝርራብ ማለት ተፈጥሮ ዝኾነ እግዚአብሔር ተሃበና ስምዒታት ኣሎ ማለት ኣብዚ ከምዚ እንታይ ትገብሩሎም ኣብ መንጎ ሰብኣይ ሰበይቲ ምክንያቱ ብዙሕ ክሳብ ኣገልገልቲ ቤተክርስትያን እውን ካብቲ ኣገልግሎት ብዙሕ ሽግራት ዝጋጥሞም ኣለዎሞኒ ኣብዚ ዝተሓድልኩም ከተብሉና እግዚአብሔር መስገን ምናልባት ሒዘየን ተኮይነ ተቀዳመይቲ እቶም ዝተወልዱ ብዝሙት ዝተወልዱ ቆልዑ ኣይጥመቁን እዮም ዘይጥመቁን ተኮይኖም መጻዕድሎም እንታይ ይኸውን ካላይቲ እቲ ብዛዕባ ኣተዓባብያ ውሉድ ክንምሃር ተኮይንናሲ ወለድኸ ብዛዕባ እዚ ዝተታሕዘ መደባት ንወለዲ ዝምልከት ደቆም ከመይ ገሮም ከዕብዩ ከም ዘለዎም ዝተታሕዘ መደባት ኣሎ ዶ ብዛዕባ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ናይ ፆታዊ መሰላትን ፀገማትን እንታይ ይመስል እዚአን ሒዘየን ተኮይነ ማለት እዩ ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ኣብ ማእኸልና ኣለው እቲ ዕድል ነቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ክህቦም እየ ዘረባት ፎቲ ኢኻ እሞ ድሓን ተዛረብሉን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ መዝሙር 112 እቲ ንእግዚአብሔር ዝፈርሖ ብትእዛዛቱ ከዓ ባህ ዝብሎ ሰብ ብፁዕ እዩ ምስ በለ ዘርኡ ኣብ ምድሪ ክስልጥን ወለዶ ቁንዓት ክባረኽ እዩ ስለዚ እቶም ዝተወልዱ ህፃናት ተወሊዶም እዮም ቤተክርስትያን ከዓ ንነፍሲ ወከፍ ህፃን ይትረፍዶ ኣመንቲ ኮይኖም ሕጊ እግዚአብሔር ዘይፍፅሙሲ ዋላ ካብዘ ኣመንቲ ዝመፁ ህፃን ወለዱ ክጥመቕ ወለዳ ክጥመቕ እንተፍቂዶም ወይ ከዓ መጉዚት ክጥመቕ እንተ ኣፍቂዶም ቤተክርስትያን ተጠመቕ እያ እቲ ጾር ኣበይ እዩ ዘሎ እታ ቤተክርስትያን ንዕኦም ምስ ጠመቐት ነቶም ብዝሙት ዝወለዱ ግን ግቡእ ተግሳፅን ግቡእ ንስሓን ክትህብ ኣለዋ እቲ ቀንዲ መልእኽቲ ማለት ኣብዚ ናይ ሎም ርእስትና እውን ምናልባት ይቕልጥፍ ነይረኸውን እምበር ፅቡቕ ገይሩ ገሊፅዎ ኣሎ ማለት ሕጂ እታ ቤተክርስትያን እውን ተሓታቲት እያ ዝበላ እንታይ እዩ ንኣብነት ሓደ ካህን ቃል ኪዳን እናፈለጠ ከሎ እቲ ቃል ኪዳን ዝሓዞ ካብ ቃል ኪዳን ወፃኢ ወሊዱስ
ማጥምቁ ለይ ካብ ኩስተኻ ኣወሊደ ኣለኹ ኢሉ ስቕ ኢሉ ኣጥሚቑ ኣብቲ ገዛ ከዓ ከም ታራ እንድሕር ክግበር ዝውዕል ኮይኑ እዚ እታ ቤተ ክርስቲያን እውን ኣብቲ ዝሙት ትሳተፍ ኣላ ማለት እዩ ስለዚ እቲ ዝተፈፀመ ጌጋ ተፈፂሙ እዩ ንስሓ እቶ ድሕር ሕጂ ከምዚ ዓይነት ጌጋ ከይትፍፅም ከዓ ኢላ ቤተ ክርስቲያን ጾር ከተሰኩሞ ይግባእ ማለት እምበር ቶም ዝተወልዱ ብዝኾነ መገዲ ነቲ ዝተወልደ ጥምቀት ዝኽልክል ሕጊ የብልናን ማለት እዩ እታ ካልኣይቲ ንወለዲ ደቆም ከመይ ገሮም ከም ዘዕብዩ ዝወሃብ መደብ ድሮ መደብ ኮይኑስ ካብዚ ሕጂ ንህቦ ዘለና ኣርእስትና ናይ ሎሚ ኣተዓባብያ ቆልዑ ንደቆም ንውሉድና ዘለና ሓላፍነት እንታይ ኢልና እዚ ኣርእስቲ እዚ ብቐንዱ ናብ ወለዲ ዘተኮረ እዩ ስለዚ ድሮ ተሓሲቡሉስ እቲ መፅሓፍ ተዳልዩስ ኣብዚ በፂሕሎ እቲ ናይ ኮቪድ ምክንያት መፂኡ እምበር ነብሲ ወከፍ ቤተክርስትያን ብስሩዕ ኣብ ቤተክርስትያን ከከም ዕድሚኦም ጌራ ከተስተምህሮ ዝብል መደብ ይመፂ ነይሩ ዳሕራይ እቲ ሕማም ምስ መፀ ግን ኩሉ ኦንላይን ኮይኑ ማለት እዩ ሳልሳይቲ ፀታዊ ፀገማትን ፀታዊ ርክባትን ዝብል ኣብቲ መንፈሳዊ ህይወት እንድሕር ኣቴና ባዕሉት መንፈስ እግዚአብሔር እንዳደረኸካ እዩ ዝኸይድ ስለዚ እቲ ፀገማትና ናይ ሕብረት ጸሎት ናይ ሕብረት ቃል እግዚአብሔር ናይ ሕብረት ምብሃሃል ናይ ሕብረት ጽን ምባል ምስምማዕ ምልዛብ ስለዘየሎ እዩ ዝፍጠር እዚ ፀገማት ዝንድሕር መፅዩ ንበዓል ቃል ኪዳንካ ክትርዳኣ ንበዓል ቃል ኪዳንካ ክትርዳኣካ ዘሎ ተቕሎ ዓብይ ምዃኑ እቲ ተመክሮታት ስለዚ ናይ ሕብረት ቃል እግዚአብሔር ናይ ሕብረት ጸሎት እንድሕር ዘየሉ ዝሕብረካ ጉዳይ እውን የለን ማለት ስለዚ እቲ እግዚአብሔር ካባና ዝደልዮ ርክባት ሕብረት እንተደኣ ሃሊና እቲ ካልእ ከዓ እግዚአብሔር ፀጋ እግዚአብሔር ስለዘውህበና ኣነ ንበዓልቲ ቤተይ ክርዳእ በዓልቲ ቤተይ ንዓይ ክትርዳእኒ ቀሊል ኣይክኸውኒ ካብቲ ቀሪቡ ዘሎ ናይ ሎሚ ትምህርትና ማለት እዩ ስለዚ ብመጠኑ ትንክፍ ኣቢለዮ ኣለኹ ካብ ጉባኤ እናነፀረ ክመፅእ ከዓ ተስፋ ገብር ሃራይ ሃረገዊና ሓብትና ميتي خزل هراي صبو ساميل حاونا تمليس دخون حتى تردي ندي مجمريا تمليس دخون هو بمرجته هو تردي عليه تسمع هذا እግዚአብሔር ይመስገን እንታይ እዩ ትምህርቲ ብጣዕሚ ኣገዳሲ ተኣፍልጦ ቤተክርስትያን ኣቦታት እውን ዋላ መነኮሳት ይኹን መናንያን ይኹኑ ንኩሉ ነቲ ዘጋጥም ፀገማት ንዓና መምሃሪ ክኸውን ፅሒፎም እዮም ሂቦምና ማለት ስለዚ ካብቲ ንኩሉ ዘዝግቦ ሃብዎ ዝብል ኣብ መንፈሳዊ ህይወቱን ከም ዝበልካዮ ብዙሕ ፀገማት እዩ ዘጋጥም ምናልባት ኣብ ዝሓለፈ ግዜና ጠቂስናያ ንኸውን ኣብ ሓደ ቤተክርስትያን ሓደ ወፉይ ንመንፈሳዊ ህይወት ወፉይ ዝኾነ ዲያቆን ኣብ ሓዳሩ ግን ክንደቲ ዘይኮነ ማለት እዩ በቲ ንቤተ እግዚአብሔር ወፉይ ምዃኑ ክቅድስ ከሎ ካብ መሬት እመት ዝኾነ ሓፍ ኢሉ ይቅድስ ከም ዘሎ ንሱ ኣይፈልጥን ዝርዮ ሰብ እውን የብሉን ሓደ ብቑዕ ኣቦ ግን ይርእይዎ ሓደ ምእመን ማለት ስለዚ ብዙሕ ግዜ ንቤተ ክርስቲያን ዘለዎ مئة خامئة خون كله بزعبة حدارو بزعبة بعلت بيتو جن حدار كم زلوا نعوت سب كم زلا أب قمة أتوه النيرو مالت سلزة حدا معلت جن مس بزها لوم خ نابئ خا لوم ون بيت خريستيان أنا خ وما بيت خريستيان قدي في قداسي قدي في دير أمساخي تاش مخبلي بلامو رجيس وان بيت خريستيان مس كم قدامو قداسي أتو مالت أتوما أبو كم مدري حفيلو እመት ቅድስ ድሪእዎ ዝነበሩ መሬት ረጊጹ ክኸይድ ድሪእዎ ማለት ቅዳሴ ምስተወደ እዚ ቆልዓ ገለ ነገር ኣጋጢምዎ ኢሎም ኣሎ ቅዳሴ ምስተወደ ንዓኽ ረኽበካ ደልየ ኢሎም ይሓትዎሞ እንታይ ፀገማት ኣለካ ምስ በልዎም ዋላ ሓንቲ ፀገም የብለይን ይብሎም ማለት ኖ ደሓን እግዚአብሔር ዝገለፀለይ ነገር ስለ ዘሎስ ደሓን ንገረኒ ዳኣብልዎ ማለት እዩ ስለዚ ይነግሮም ማለት እዩ ዋላ ሓንቲ ጌጋ ከም ዘይብሉ እቲ ጌጋ ኣብ በዓልቲ ቤቱ ምዃኑ ንስ ግን ንቤተ ክርስቲያን ዝመጽእ ዘሎ መንፈሳዊ ስራሕ ዝገብር ዘሎ
ካብ ስጋው ነገር መንፈሳዊ ምምራጽ ኸ ከም ዓቢ እዮ ይዝቆጽሮ በዓልቲ ቤተይ ከምዚ ለሓቲታትኒ ቅዳሴ ስለ ዘለን ነገር ረጊጸ ያመጽየ ኢሎሞ ማለት ስለዚህ ሶም ግን ተማቦ ቤተክርስቲያን ሳምንቲ ዝገበረት እኮ ኣብቲ ሳምንቲ ኻ ናይ ቤተክርስቲያን ንቤተክርስቲያንካ ብግቡእ ከተገልግል ኣብትና ዕረፍትኻ ግዜ ኸዓ ንሓዳርካ ብግቡእ ክትእዘዝ ምእንቲ ኣብ ቤተክርስቲያን ሳምንቲ ገይራ ስለዚ ኣብቲ ሳምንትኻ ዝኾነ ንቤተክርስቲያን ብግቡእ ኣገልግል ከምቲ ሒዝከያ ዘለኻ ኣብቲ ዘይ ሳምንትኻ ዝኾነ ኸዓ ፍቃድ በዓልቲ ቤትካ ክትመልእ ፍቃድ እግዚአብሔር እዚ ኣዚዝካሎ ኢሎም ምስ መኸርዎ ጉድለት ከም ዘለዎ ተረዲኡ ነቲ ጽቡቕ ኣለኹ ሳብ ዛዕባ ስጋው ተሓስባላ ኣነ ግን ብዛዕባ መንፈሳዊ ሓስብ ኣለኹ ኢሉ በታ ሓደ ጎኑ ጥራይ ዝጥሙቶ ዝነበረ ንኹሉ ከም ዝግብኦ ገይሩ ክመርሕ እቶበቶም ኣቦ ገይሩ እግዚአብሔር ስለ ዝመኸሮ ብግቡእ ንቤተ ክርስቲያኑ ብግዚኡ ብግቡእ የገልግል ንበዓልቲ ቤቱ ኸዓኒ ብፍቃዱ ተራዳዲኦም ንኸዱ ኣብቲ ናብራ ሰላምን ቅሳነትን ምርዳእን ክህሉ ከም ዝገበሩ እቲ ታሪክ ናይ ቦታት ይምህረና እዩ ማለት እዩ ስለዚ እዚ ከምቲ ሳሙኤል ሓውና ዝበሎ ኣብቶም ዓለማውያን ጥራይ ዘይኮነስ ዋላ ኣብቲ መንፈሳዊ ህይወት ኣብ ኣገልግሎት ዘለው ኣቦታት ይኹን ዲያቆናት እውን ብዙሕ ፀገማት ከም ዘጋጥም ዝተመዝገበን ዘይተመዝገበን ታሪክ ቤተክርስቲያን ይምህረና እሞ ኣገዳሲ ኣርእስቲ ምዃኑ ከገልጽ ይደሊ ሕራይ ካልእ sorry. سلام كما يقولكم صدركم قبول تخطاتنا. እግዚአብሔር ይመስገን كمشكلة يكون قريب تسمعنا. انتي حسب نزلتي إذا عملنا كثير بزوج تاي زبطنا في جناب الناس بتنقلنا زي نبرو كميديرهم كثير يكبر ويتفتح النبري ثلاثة من شيء كبر بزح سير أنا قم في المردة هذا بني قلت هاي كمان ما ترومني مالتي ممكن الحرب الشركة فإتخاي مشتكى بيجا أشتري النجس تزرلو مالتي مجلسي مجمع بزعبات هكلي كان مردة أساسا دونا اللي هو مالتي كنا فيها الرداء إنسان شو مالت كثير كبير جبنا مالت مش هاي مالتيو of course دايما زي جات واحد كاتبلون دحري الشهادة مع رشة أبيدهم دحري سايبيدهم تنسيهم إزجاجهم يعني راهي يدمو بشكل قرارات لهم تنفلتوس تزيش بخامو بزح راح نكون زي تجيرو تلفون اللي تكتبين دعوتها ما بزح زبشين يفلتون قرارات رجعت هذا زي بقولنا كل تفرقنا بزح يكون فلتقهم زرنا أفرضنا ስለዚህ አንደኛ እሱ በሳባ አስተክል እንታይ ምዃኑ ፕሮቴክቲቭ ወሃበና على كأني حاجات كنت بركنا دحري تنازل واحد الشاب كاب زلبرو عندنا سنة راوند كيرو نفس من قد نحس مدارس كون بس جاي بيرو كأني السوشيال زيادلسي بخوفوت صعبة تكتبون كرافية كانت حسنا بركنكاس كنت إذا حسبوه كوربتك هذه نجار يدرس النجار تدقن حتى يكمل لي يدرك عليه وتسمع له. آمين. عليه وتسمع لنا هرقوين حبتنا. حسب تردي انتويناتي تخليل نفس وكف أماني بقبو كتمرت هوهاب مهنياتو انتاي تخليل سبك الردو تخلايتي حتياتو انت تنسيحو أملاخ يحاد قولون ديو بتخكل تحدقت على جن بتحق بيت خريستيان دناقل زي كونو مستيرة تخليل أي ملكتومن تا ممرحنا بيت خريستيان مالي نابنت حدا دياقون نخون كاهن نخون ودكات انتقاتي مو تنسيحو أملاخ محروي دحرو ودكاتو تمليشو نابتزنا برو معارك ملسجن حقق زابهيرا يفكدن ካልእ ደጊሙ ካብ ዝናይሎም ዝተማሃርናዮ በክ ተንበር ምስተባሃሉ ክልቲኦም በክ ነይሮም እሱ ከይተመርዓው ንሳ ከይተመርዓወት ፀኒሖም ክዕረቁ ቤተክርስቲያን ተቀበሎ እዩ
حاديوم نابكال تمرعي نيرو مستفاتح نابكال تمرعي نيرو نعو فتينو مليشو نابتز نبورو خملس جن نرؤسو تراي زي كونه نمريت ون كم زركس بقال እግዚአብሔር مسكرلنا صنيعو ስለዚህ እንታይ يخمل دليت حدقت تمحرت هالو ግን ስለዚህ ተነስሑ بتخليل يمرعو تخليل يقبوم تخليل مستيرة تخليل ندناقل طراحي مستيرة تخليل كابت زي دقم مستيرات بتخريستياني سلازي مستيرة تخليل أبكرم إجزابير بمأكل النات إجزابير زفتسم مستير هلاوية سلازو هنا مستيرة تخليل ندناقل طراحي دناقل زي كونو قدمي مرعوم ستاوركم نزفتصم ግን መጀመሪያ ነተغبر ወጽንሑ ጌጋኽ ምዃኑ መጀመሪያ ቤተክርስቲያን ንስሓቱ ህቦም ንስሖም ምስ ወድኡ ኸኣኒ ከም ተነሳሕቲ እቲ ዝፍጸም ዝግብኦም ይፍጸመሎ እግዚአብሔር ሓዳጊ ግን ናብቲ ቀድሚ ምፍጻምና ዝነበርናዮ ግን ናኡ ንኽንፍጽም ተኽሊል ንኽንፍጽም ግን ኣይኽእለናኒ ምናልባት ከም ኣብነት የዝጠቐስክዋ ዲያቆን ኹን ካህን ውድቀት ተጋጢምዎ ተነሲሑ ናብ መሕመረ ምእመናን ክምለስ ኣምላኽ ይሓድገሊዩ ተመሊሱ ካህን ኮይኑ ዲያቆን ኮይኑ ማዕርጉ ክቅጽል ግን ኣይክእልን ምክንያቱ እግዚአብሔር ስራዕ ሕጊ እዩ ዳዊት ሰብኣይ ዝኸም ልበ ኢልዎ ቤተክርስቲያን ካህንፀልካ ክብሎ ከሎ ግን ቤተ መቅደስ ምህናፅን ኣብ ውሽጢ ቤተ መቅደስ ኣቲኻ መቅዳስን ብማዕረ ስለዝሪኦ እግዚአብሔር ብዙሕ ደም ስለዘፍሰስካ ብደመኛ ሰብ ቤተ መቅደስ ኣይህነፅን ኢሉ እግዚአብሔር ከልኪልዎ ኣብ ውሳኔ እዩ ንስሑ ግን ተቐቢሉሉ እዩ ዳዊት እግዚአብሔር ንስሑ ተቐቢሉሉ እዩ ግን ከም ናይ እግዚአብሔር ሰብ ቤት እግዚአብሔር ካህንጽ ኣይፈቀደሉን ቤት መቅደስ ኣይተሃንጸለይኒ ኢኻ ምክንያቱ ግን ብዙሕ ደም ስለዘፍሰስካ ኢሉ ይገልጾ ማለት ስለዚ ተረዲእ ንኸውን መልሼ ያኸውን ተስፋ ገብር ሓብትና ሃረገወይን ዘይተረዳ እንተኾይኑ ክምለሳየ ህይወት ሓብትና ኢድኪ ያልዒል ከለኸ ሰምዓኪ ከመይ ምሲኹም ኩልኹም እግዚአብሔር ምስገን ሓንደም ሲኹም ብጣዕሚ ብርቱዕ ዝኾነ ትምህርቲ እያ እዛ ናይ ቃል ኪዳን ወይ ግን ሕጂ ተንኪፍኩም ማዛ ናይ ሓረጋ ሃፍተይ ክትገልጹ ከለኹም ኣብኣ ነይራ ትሕተይ ብዛዕባ ናይ ፍትሓ ነይራ ትሕተይ እንድሕር ተፋቲሕካሲ በኪ ኮይንካ ትእዛዝ በኪ ኮይንካ ክትፀንሕ ክትምርዓው የብልካን እያ ትብል እንድሕር ዳሕራይ ተጣዒስካ ግን ናብታ ሰበይቲ ናይ ቃል ኪዳንካ ክትምለስ እግዚአብሔር ብፅኑዕ ከልኪልዎ እዩ ዝብል ዘሎ ሕጂ እውን ጠቂስኩማ ነርኩም ሕጂ እዚኣሲ ብሕልፊ ዘለናዮ ከምቲ ትብሉና እዚ መፅሓፍ ቅዱስ ዝምህረናስ ከመይ ጌርና ኢና ብዛ ኣፕላይ ንገብሮ ከመይ ጌርና ኢና ንሰርሓሉ እንድዩ ሕጂሲ ብሕልፊ ዘለናዮ ዘበን ብሕልፊ ኣም ሶሪ ንማልባት ትጋገ ኸውን እምበር ደቂ ኣንስትዮ ይፀንሓን ደቂ ተባዕትዮ ግን ቀልጢፎም ምብራዑ ዳሕራይ ኣብቲ ወይ ሕማም ወይ ከምዚ እርጋን ክኾን ከሎ ናብታ ሰበይቶም ክምለሱ ክስታ እዚኣሲ ብጣዕሚ ብዙሕ ስለ ዘሎስ ከምቲ ካልኦት ትምህርቲ ኢሎም ክዛረብሉ ዝፀንሑስ እዚኣ ከዓ ዋላ ብዓመት ሓንሳብ ወይ የለስ ትምህርቲ ተድልያ ኢለስ ስለዝሓስብሲ ብጣዕሚ ናኡ ከዓ ክሓተኩም ኢለ ኣሚን ክንገብረላ ትምህርቲ ክንወሃበላስ ብጣዕሚ ድላይት ኮይና ትስማዕኒ ብጣዕሚ ጽቡቕ እግዚአብሔር መስገን እቲ ከምቲ ሓብትና ህይወት ክተቕስዮ ፀናሕኺ هو ኣቦደቂ ክንዲዩ መብዛሕትኡ ግዜ ብሰብኡት ዝፍፀም ጉዳይ እዚ ኣቦደቂ ክንዲዩ እንድሕር ክምለስ ኢሉ ተቐበልዮ እምበሪ ምስኡ ብሓደ ተቐርቡ ገለ ዝበሃል ነገር ኣሎ እንድሕር ናብኣ ክምለስ ኮይኑ ግን ንሳኹን ንሱ ናብ ካልእ ከይከዱ ተፀኒሖም ኣብ ሕጊ እግዚአብሔር ሰበይቱ ፈቲሑ ካልእ ሰበይቲ ተመሪዑ እንደገና ንዓኣ ፈቲሑ ናብታ ናይ ቀደም ሰበይቱ ክምለስ ንመርየት ካብ ዘርክሳ ስራሕ ኢሉ ጠቂስዎ ኣሎ ማለት እዩ መጽሓፍ ምሳና ህሉ እዩ ሎሙ ካብ ናይ ሎማ ኣርእስትና እሞ ግዜ ጌርና ኣርእስቲ ክንበሉ ግዜ ክንገብረሉ ዝብል ጽቡቕ ሓሳቢ እግዚአብሔር ይሓግዘና ተቐቢልናዮ ኣለና ቦታትና ከዓ ሰምዕዎ ኣለዉ ስለዚ ግዜና ይኣክል ኣሎ ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ክዓጽውልና بتحتنا ناب أو دمهرت نبونا عدم قال كده قال هو تسمع لنا نبونا آمين آمين
حراي كلكم بوتاتن أديتاتن أخواتن أحاتن كما يوعيلكم كما يكنيكم سلام زيابير نعخاتكم يخون أبونا أبي مرجتا قال هو تسمع لنا كل خاتكم بحطو بحساب برئيتو ختساتفو زمسهم دما زيابير أقلقلتكم يبارخ أب حدار التعبابية قلعة زبليا أبونا تمجمريا زجمروا أبزداقم مرافش شدشته كاب قصري 4 جميرو أتا إسرائيل እግዚአብሔር አምላካ ሓደ ምዃኑ ፍለጥ ምስ በለ ብድሕሪኡ ነቲ ቃል ኣምላኽ ኣብ ምፋርካ ኣብ ምእታውካ ኣብ በጥ ምባልካ ኣብ ኣፍ ደገ ገዛኻ ኣብ ልዳትካ صحفو ندق خادمة مهرم زبل أبونا تقسي تقسم نيرم زداقم معرف شدشته كاب قصري 4 زلو انت دعا رئينا زيابير منتي كحقزنا مچم نتي نسقو أمزخون أبز عدي ككم عقمنا ككم أتوتنا قرنا نعبية مالنا صمز حدره راح زبانو زخيد ولدون يبلنان كبرنا أملاخي خن بزي فلتات زخدو ولدقن بزحات اللونا بسقات راح معباي دما انسسا معباي مالتيو بولدو زتوقد أوي دما زتوقسة ويكسعمات مسؤولو التفردة كهن إلي أبونا تغيشملنا نيرم أبيت مقدس كم كهنات كوينم الناقل قولو خلو دوكو نور الناقبرو خلو زي قبر الناقبرو خلو سلا زي قنحم سلا زي قسسهم ولاديخ قبرز قبو أسلا زي قبره تم قلعو ميتم نسون ميتو مو إزي أبيهر بزهبنا ولد يحتنا إيو إزي أبيهر كي حتنا إزي أبيهر كي وقسنا نأملاخ زي فلت ولد انت دا أخوينم كيف لتم عباية من يتحتاتي ولادي يتحتات مالتي كيف لتسلز عباية مس عباية وحتيات قبرو خلو دما حتيات مقبارم دما اتم ولد دما تايكونا تحتاتي كلها تاقزا تقود الله مالتي مو دكنا بقال أملاخ بصولات بفرحات جزي أبيهر كنعبيهم جزي أبيهر نخلنا يحجزنا فرحات جزي أبيهر زلوا مقرنا أنت يعبين أيام دما مجمر يعني من يمزخونو جزي أبيهر يمزخونو جزي أبيهر تخون كادما جزي أبيهر كل سلازخونه نخلو دما تخون مالتيو نتخل زغنا እግዚአብሔር ክትከውን ዘይትኽእል እንድሕር ኮንካ ግን ንማንም ክትከውን ኣይትኽእልን ኢኻ እሞ ደቀና ብጸሎት بفرحات እግዚአብሔር
كنعبيهم እግዚአብሔር نخلنا يحجزنا زخبره هياب نا እግዚአብሔር نسب انت دعلنا ولوديو قال كله صريح خادخيم قال على تحتني الكاتهم صوخا ولد جن እግዚአብሔር بصقو እግዚአብሔር بهيابو زهبكا ايمو نت እግዚአብሔር زهبنا كم تتبهله تولد يا بእግዚአብሔር يو ات እግዚአብሔር زهبنا دما نا እግዚአብሔር بخبري بقدسنا بفرحات እግዚአብሔር كنعبد ما نخلنا يحجزنا سلا كله እግዚአብሔር مسغانا يبصحيو بصلات كنعصو حنساب كلنا نصلات حف نبل من سلام زصلى صلات كم بحدش كلن زحز እግዚአብሔር አቦ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ من سلام زحنتن لكل زغنت قدس بيت ክርስቲያን لمنالنا ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ንዕለት እንጀራና ለማህበልና ንሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣብሳና እንደገልና ካብ ክፉእ ድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ነትካ ኢማ ኣሜን ወዘት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልና ከደንገሊኺ ብስጋኹን ደንገሊኺ ኣደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረከር ንስኹም ብርኽዩ ኦ ምልእተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ኦ ንኩሉ ትሕጂ ኣብሄር ንምነካን ማልደካን ኣለና ونقول سلام سلام هبنا كل يبقى أخام أو جابير أطرينا سجخاو نفسلنا جكخان نفلت بعد أملاخ بلنا كل اسم كان سمن نسوعنا لنا أبسما يزل خان سخا سلام كابل نفس كلنا حدير أبزع على من زمن بارنا بسلام حلو وكل ما راح تنسى سلطان بقول اسم كا سلام حبهم أبزريانا أنزل مكان تازاب كأم خرهاب أما تاونا نسانا أنزلوا قراوتنا بقول سلام حلوهم بودهم بعناني وات كنبرين بكل سنة يعمل خدمة ناخاني እግዚአብሔር مفرح بحياونت كندكبن بكريستوس مسؤولس منفس قدسن بسغانا صنعتن بو زلك على من كل ساعه نزل علم علم امين قدس እግዚአብሔር املخنا سለ كل تمسكن اب ادمينا ذا معلت زي انذا ساعه زي انذ وسكنا نتا ذهب كنا ساعتن معلتن دما نصلوت كنقحلا قال كدما كنمهرلا نزم عد هوت زخفت كالنا نسخا خم كبر مسكانا خايخون تخلو نسمع دما كنبرلو كنمالالسلو نحنا خوينا نخالقكم كنلو ابقن مساب كنبرهلو الذهب كان ولد دما بحقي بسرعات بقدسنا بمقدخا كنعبيلو نسخ حجزنا كل تسمعنا يو إجابير أملخنا كم تسمعنا يو كنبر سخاردنا كم تي نتقالي سميعو أبكو حسرته بالحساب أي أزبالمو نفاس نفسه وحز وحزه زنام زنمه نتابي الدفعوا كودقوا قناي كألون تبهله اتزنام اتنفاس اتوحز فتنا نايز علم ازياء امو كم قالكا سمعنا تنبيرنا دما كم تخم وحج كم نفاس كم زنام زمص فتنا زعلم زي اون كنسغرو نخل انامو كم قال كامبرنا كم قال كامبرنا ذهب كان ولد دما بارخلنا ناتكاغرنا خنعبيم دما نسخ حجزنا كم زي كم مهارو الناد ليو زسانو دما እግዚአብሔር አምላኽና ዝመሃርሉ ዕድል ዝምህርዎም ኣቦታት ክትበልናን ልምነካ ንዓና ንዝሃብካና ድማ ንምድራዊ በረኸትን ኣብ ነንሓደ ሓድና ንፍቕርን ሰላምን ዝያዳ ድማ መንግስትኻን ጽድቅኻን እንደልየሉ ግበረልና ቃልካ
كم قالكا تنبيرنا نصدقلو نقالكا سمعنا كم قالكا تزي نبيرنا دما نفردل إمو فردنا زي كونس نصدقنا ناب نسحمصيو نقدسنا خونا الناس حجزنا سلام عليك أن أخانا مسكنك سلام كتحضرنا دما نلمنكا نعلم سلام نزازلنا يهجر سلام هجرنا نهزبنا نقرابتنا منقنا سلام هبنا قدس جابير أملخنا نزب هجرنا كبابنا نزلو وقئن ورا وقئن ون جابير أملخنا يخف انبر يبزح انبر يقدد انبر أي زحلن دو يبلن يزلمو تزحل نسخة دو تبل دمان نسخة خام كل نجر نباخان حد قول لنا كم محرت كامبر كم بدلنا يتخيدنا كم محرت كامبر كم بدلنا يتخيدنا كم محرت كامبر كم بدلنا يتخيدنا إذا عرفوا من قص خورسهم أكلهم قديلو بسقين زلوا دما سخافوا السم بيت سئنام فقدوا فحلم زلوا بيت كنهم كابس علىهم وتيام درار لا تسئنام زلوا إدك إد برخ زرق حلهم زختمام زلوا زما سخات أجعهنهم بني أدينا قد سرنجل مريم مالادنات بني ملاختي تراد النات بني نبياتنا هورياتن صارك عن سمايتاتن صلوتاي تفلينا كم تنهوريا زمهر كايوم بسمايات نبرابنا نبلنا نسوعك لنا سمكاي قدس منقس خاتم فقار كاخم تعب سماي كم ودم أمدريكون علات انجرانا لما هبنا نحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسنا نحدقلنا كاب كفار حنا نمبر فتنا يتأتونا منقسن حايلن كبر نزل علمنا كايما أمين عزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك اللخو حلنا خي دنقليخي بسقاخون دنقليخي أدي جابير صباحت قويتا سراوي السلام لك اللخو نسخكا نسبرختيخي فركر سغوم برخيو أمل تسقا جابير مساخيو وفسيت الدسي بالكي حدياتنا سريلنا نفتو ودخ إيس كرسس مئنتانا محرت لمن لنا آمين يفتح ويسري جينو أملاك المراني يسكرسس كان لك كان سريات يادم ساسي أبسا ولدبرو كسياتي برهان أنتم أبويا كانات وأبويا دياقونات أدوان سايرو أنات ببس مكم فتانون سحنه يرسيانات كل لوان سمات زيو مهار النكسوس مال عصر تغلته زيو مهار النكسوس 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 بزحالفه محرنا بزمصر محلونا بأفن منفس قدس بأنت أجزئتنا مريم مهار النكسوس مال عصر تغلته بأنت أجزئتنا مريم مهار النكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ደጊመን አቦና ቃለ ሕይወት ይስማዓልና ብሩኽ ምሸት ግበረልና ሓፍትና ሓረገወይኒ ድማ እንኳዕ ደሓን መጻኺ እንኳዕ ብደሓን ተጸምበርክና ብሩኽ ምሸት قال هيوت يسمع لنا بوتاتنا كلكم برخي آمين نقول لنا قال هيوت يسمع لنا ما أزاك بسان حبتنا قال هو تسمعنا كلاتكم أبوتات آمين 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 عن الصبغ تمرت تماهرنا قال هيوت يسمع لنا آمين آمين صبغ كلكم بحكي قبل ربنا يحضر آمين آمين سلام لك لنا قال هيوت يسمع لنا آمين والله أنا قال هو يسمع لنا قال هو تسمع لنا آمين قال هو يسمع لنا إن أبوتاتنا نبحكي داير مسكن عفتوي بدنا أنا عشاننا مو داير مسكن كل شاب قاعد عند بركاتنا بيجوا سيدنا بري لا جبركم تنظرون لهم أتأوي بسم سلام عنا حسبكم وقلت داير تسمعكم وأنا وين عمنا